ኣብቲ ዝውሒ እዚ ዝበፅሖ ዘበለስ ኩሉ እዚ ወሳውስያው ነብሲ ብሂወት ክነብር እዩ ዓሳ ከዓ ኣዝዮም ክይበዝሖም እዚ ማያት እዚ ክኣት ወይ እሞ እቲ ማያት ዝባሕሪ ክትዕዩ እቲ ውሒ ዛብ ዝኣተዎ ዘበለ ድማ ኩሉ ብሂወት ክነብር እዩ ካብ ፅንፈላኻዊ ኣገልግሎት ደገ ሰማይ ዝፍኖ ማና ፅባሓት እዩ ዕላማ ዝዕዮ እዚ ንኣምላኽ ዝበቅዕ ህዝቢ ንምድላው ንኩሉ ሰብ ብክርስቶስ ምሉእ ጌርካ ምቓምን ንኣካል ክርስቶስ ምህናፅን እዩ ዕለታዊ ማና መርገምን በረኸትን ቀዳማይ ትምህርቲ መርገም እንታይ እዩ ታሰዓይ ክፋል መጽሓፍ ምሳሌ ምዕራፍ 18 ፍቕዲ 21 መልእኽቲ ያዕቆብ ሳልሳይ ምዕራፍ ፍቕዲ 1 ክሳብ 12 ሞትን ህይወትን ኣብ ስልጣን መልሓስ እዩ እቲ ዘፍቅራ ከዓ ፍርያ ክበልዕ እዩ ኣሕዋተይ ዝገድድ ፍርዲ ከም ንቕበል ፈሊጥኩም ብዙሓት መምሃራን ኣይትኹኑ ኩላትና ብብዙሕ ነገር ንስሕት ኢና እሞ ሓደ በቓል ዘይስሕት እንተሎ ንሱ ንብዘሎ ስጋኡ ክለጉም ዝከኣሎ ብቑዕ ሰብኣ እዩ እንሆ ኣብ ኣፋፍራስ ምእንቲ ክእዘዙና ኢልና ልጓም ንገብረሎም ኣሎና ንብዘሎ ስጋኦም እውን ብኡ ኢና እነቕንዖ እንሆ መራኽብ ድማ ክንዲ ዝዓበይቲ ክነሰንሲ ብብርቱዕ ንፋስ እናተኸብክባ ናብ ፍቓድ እቲ መራሒ ዝደልዮ ብንእሽቶ ስካንን ዝቃንዓ ከምኡ ድማ ልሳን ንእሽቶ ኣካል እያ እሞ ብዓብዪ ነገር ትመካሕ እንሆ ንእሽቶ ሓዊ ክንደይ ዓብዪ ዱር ዘይተንድድ ልሳን እውን ሓዊ እያ ዓለም ዓመፃ እያ ልሳን ኣብ ማእከል ኣካላትና ሶፊራ ንብዘሎ ስጋ ተርክሶላ ንመዘወር ንብረት ከዓ ተንድዶ ብግሃንም እውን ዝነደደት እያ ኩሉ ዓሌት እንስሳን ዓዋፍን ለመም ዝብልን እንስሳ ባሕርን ብባህሪ ሰብ ይግዛእ ተገዚኡ እውን ኣሎ ግናኸ ንልሳንሲ ሓደ ሰብ እኳ ክገዝኣ ኣይተኽኣሎን ንሳ ዘይትዓርፍ እኪቲ ዝቐትል ሕንዚ ዝመልአት እያ ብኣ ጌርና ንጎይታ ንነቦን ንምርቕ ብኣ ጌርና እውን ነቶም ብምስሊ ኣምላኽ ተፈጥሮ ሰባት ንረግሞም ካብ ሓደ ኣፍሲ ምርቓን መርገምን ይወፅእ ኣሕዋተ እዚ ከምዚ ክኸውን ኣይግባአን እዩ ወይስ ዕላዶ ካብ ሓንቲ ዓይኒ ማይ ጥዑምን መሪርን ማይ ትፍልፍል እያ ኣቶም ኣሕዋተይ ኦም በለስ ዶ ፍረ ኣውልዕ ክትፈሪ ይከኣላ እዩ ወይ ተኽል ወይንስ ፍረ በለስ ከምኡ ኸ እታ ዕላ ጨው ጥዑም ማይ ክትፍልፍል ኣይከኣላን እዩ ይብል ቃል እግዚኣብሔር የሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብዚ ታሰዓይ ክፍሊ ትምህርትና ሎሚ እውን ንሪኦ ትሳምናይ ነጥቢ ብክርስቶስ ዝኣመነ ሰብ ውርሲ መርገም ኣለዎ ድዩ ሰብ ብየሱስ ክርስቶስ ኣሚኑ ዳግም ምስ ተወልደ ምስ ደሓነ እቲ ዳግም ልደት ዝረኸበ ሰብ ካብቲ ቐዳማይ ልደቱ ካብቲ ዝመፀሉ ስድራ ቤታዊ ሓረግ ብዘርኢ ዝወርሶ መርገም ኣለዎ ድዩ ወይስ ኣይፋሉን ዝብል ሓሳብ ኢና ንዘራረብ ዘለና ደጋጊምና ንሳዕ ክንምለሶ ዝግባኣና እዚ ሓሳብ እዚ ንፁርን ብሩህን ብዘየማትእ መገዲ ርድኡን ክኸውን ንመታን መብዛሕትኡ ግዜ ዝንቡዕ ምርዳእ ሒዝና ንዛረበሉ ሓሳብ መርገም ዝብል እንታይ ምዃኑ ዘይምፍላጥ እዩ ስለዚ እቲ መርገም ዝብል ቃልተት ተመሊስና ክንሪዮ ኢና ምክንያቱ ብዛዕባ እውን ዝዛረብ ስለ ዘለና ንሱ እንታይ እዩ
እቲ ወሪሰዮ ኢልና እንሰግኦ ምናልባት ወሪሰዮ ከይከውን ኢልና እንፈርሆ መርገም ንሱ እንታይ ማለት ምዃኑ ኣፀቢቕና ክንፈልጦ ይግባአና እዩ። ስለዚ ደደጋጊምና ትርጉም መርገም ክንገልጽ ኢና። መርገም ማለት ኣብዝሓለፈ ምህሮ ከም ዝሰምዓናዮ ደጋጊምና ከም ተዛረብናዮ ኣብ ልዕሊ ህይወት ዘለዎ ህያው ዝዝረብ ምኽላፍ ዋሕዚ ህይወት ወይ ዝገሃድ ምኽላፍ ዋሕዚ ህይወት ምቁራፅ ፍረ ዘይምፍራይ ምምካን ምምቃፅ ምምዋት ዘስዕብ ኣብ መንጎ እቲ ምንጪ ህይወትን ውሃብ ህይወትን ምስቲ ተቐባል ህይወት ዘሎ ርክብ ኣብ መንጎ ኣትዩ ርክብ ዝቆርፅ ርክብ ዝዓፅ ወይ ድማ ዘባትኽ ወይ ዋሕዚ ህይወት ካብቲ ውሃብ ህይወት ናብቲ ተቐባሊ ህይወት ንኸይሓልፍ መኸላእታ ዝኸውን ነገር እዚ መርገም ንብሎ። መርገም ቃል ፍርዲ እዩ። መርገም ቃል ኩነኔ እዩ ኢልና ኢና ገሊፅናዮ ዘለና። ስለዚ እዚኦም ዝበልናዮም ኩሎም ኣብቲ ብክርስቶስ ዳግም እተወልደ ሰብ ኣለው ድዮም ወይስ ኣይፋሎምን ኢና ንብል ዘለና ማለት እዩ። ኩነኔ ኣብቲ ዳግም እተወልደ ሰብ ይሰርሕ ድዩ፣ ምክንያቱ መርገም ኩነኔ ስለ ዝኾነ። ፍርዲ ኣብቲ ዳግም እተወልደ ሰብ ይሰርሕ ድዩ፣ ምክንያቱ መርገም ፍርዲ ስለ ዝኾነ። ምቁራፅ ዋሕዚ ህይወት ካብቲ ውሃብ ህይወት ምንጪ ህይወት ኣምላኽ ናብቲ ብክርስቶስ የሱስ ዝደሓነ ኣማኒ ምቁራፅ ዋሕዚ ህይወት ኣሎ ድዩ። እቲ ውሃብ ህይወት ምንጪ ህይወት ዝኾነ የሱስ ክርስቶስ እታ ንሰብ ዝሃባ ህይወት ኣምላኽ ኣብ ህይወት ሰብ ህይወት ሰብ ክትከውን ዘቐመጣ ዋሕዚ ህይወት ህይወት ምስ ተረፉ ክረኽባ እየ ዝመጻኺ ዝበለሉ ቃል የቋርፆ ድዩ ማለትና እዩ። ኣብዚ ሓሳብ እዚ ኢና እምበኣር ዓዚዝና መርገም ዝብል ቃል ክንሪኦ ዘሎና። ስለዚ ብዝሓለፈ እዋን ኣብርሃም ጠቒስና ናብቲ ሱር ናብ ባይታ ንመለስ ኢልና ካብ ኣብርሃም ናብ ይስሐቅ ኢና ጀሚርና። ሕጂ ነዚ ሓሳብ እዚ ኣነፂርና ክንሪኦ ኢና። እግዚኣብሄር ሽሙ ንዘላለም ተመስገን ይኹን። ናብቲ ኢሳያስ ሒዝዎ ዝመፀ ሓሳብ ወይ ድማ ኣብ ትንቢት ኢሳያስ 51 ዝረኣና ናይ ኣብርሃም ነገር ኣቦትኡ ኮይኑ ንሱ ተመሊስና እውን ክንጥምቶ ኢና። ምስኡ ብተኣሳሰረ መንገዲ ግን ደጊምና ክንሪኦ ዘለና ሓሳባት ኣሎ። ንኣብርሃም ከነልዕሎ ከለና ካብ ኣብርሃም እተወልደ ይስሐቅ ኢና ልዕልና ጅምር ኣቢልና ብዝቕፅል ከስዕብ ኢልኩም ኢለኩም ነይረ። ነዚ ብዝርዝር ሓሳብ ንምርኣይ እምበኣር ሓደ ሓሳብ ናብ ዘፍጥረት ምዕራፍ 5 ሒዘኩም ክኸይድ እሞ ሓደ ሓሳብ ካብኡ ከነልዕል ኢና። እዚ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 5 ፍቕዲ 3 ተፃሒፉ ዘሎ ሓሳብ ከም ዝስዕብ እዩ ዝንበብ ኣብ ቃል እግዚኣብሔር ክንሪኦ ከለና። ኣዳም ድማ 130 ዓመት ገበረ 130 ዓመት ገበረ ከም መልክዑ ከዓ ንኡ ዝመስል ወዲ ወለደ፣ ስሙ እውን ሴት ኣውፃሉ ይብል ቃል እግዚኣብሔር። ኣዳም ድማ ብመልክዑ ንኡ ዝመስል ወዲ ወለደ ይብል ቃል እግዚኣብሔር። እዚ ሓሳብ እዚኣ ሒዝና እምበኣር እቲ ውርሲ ዝብል ቃል ኢና ክንርኢ። እቲ ካብ ስድራ ቤተይ ወሪሰዮ ዶኾን ይኸውን ኢልና እንሰግኦ ስግኣታት ኢና ክንርኢ። ስለዚ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣዳም ከም መልክዑ ንእኡ ዝመስል ወዲ ወለደ እዩ ዝብለና ዘሎ። መን እዩ ኣዳም? እቲ ሓደ ግዜ ኣብ ገነት ኤደን ብሓጢኣት ዝወደቐ ኣዳም። ስለዚ ኣዳም መንነቱ ክንሪኦ እንተ ደኣ ኮይኑ ሓደ 5 ነጥቢ ከትሕዘኩም። ቀዳማይ ኣዳም መን እዩ እንተ ደኣ ኢልና ኣዳም ብሰሪ ሓጢኣቱ ወዲቑ ዝሓጠአ ሰብ። ኣዳም ብሰሪ ሓጢኣቱ ወዲቑ ዝሓጠአ ወይ ኣብ ሓጢኣት ዝወደቐ ሰብ እዩ። ካልኣይ ኣዳም መን እዩ? ኣዳም ብሰሪ ሓጢኣት ካብ ኣምላኽ እተፈልየ ሰብ። ሳልሳይ ኣዳም መን እዩ? ኣዳም ብሰሪ ሓጢኣት መንፈሱ ዝሞተ ሰብ። ራብዓይ
አዳም ምን ይው አዳም በሰራ ኃጢያት sultaan ግዛቱ እተገፈሰ ሐምሳይ አዳም ምን ይው አዳም በሰራ ኃጢያት ካብ ገነት ተባረረ ካብ ገነት ዝወፀ ሰብ ካብ ህልውና አምላክ ፍጺሙ ዝረሐቀ ሰብ ካብ ህልውና አምላክ ተባረረ ሰብ ገነት ኤደን ክብል ከሎ ቃል እግዚአብሔር ሐጎስ አምላክ ዕረፍተ አምላክ ማለት ይው ስለዚህ ናብ ዕረፍተ አምላክ ከአቱ ዘይኮነስ ካብ ዕረፍተ አምላክ ወጺና ንሪኦ ዘለና አዳም ናብ ሐጎስ አምላክ ዘአተው ዘይኮነስ ካብ ሐጎስ እግዚአብሔር ዝወፀ በዘይ ሐጎስ አምላክ ዝኾነ ጥራዩ ዝተረፈ ዝሞተ ሰብ ይው አዳም ባርዝ አዳም በመልክዑ ነው ዝመስል ሰብ ወለደ ዝብል ሐሳብ ክርዳአና እንት ኾይኑ እዛ ለዓት አዳም አጸቢኩም ማሐዝዋ አዳም በመልክዑ ነው ዝመስል ሰብ ወለደ ክንመልከለና በሰራ ኃጢያቱ ወዲቁ ዘሐጠ ሰብ ወለደ ማለትና እዩ አዳም በመልክዑ ነው ዝመስል ሰብ ወለደ ማለት ክንብልከለና በሰራ ኃጢያት ካብ አምላኽ ዝተፈልየ ሰብ ወለደ ማለትና እዩ አዳም በመልክዑ ነው ዝመስል ሰብ ወለደ ክንብልከለና በሰራ ኃጢያት sultaan ግዛቱ እተገፈ ሰብ ወለደ ማለትና እዩ አዳም በመልክዑ ነው ዝመስል ሰብ ወለደ ክንብልከለና በሰራ ኃጢያቱ ካብ ገነት እተባረረ ካብ ህልውና እግዚአብሔር ዝወፀ በዘይ ህልውና እግዚአብሔር በዘይ ክብር እግዚአብሔር ዝኾነ ጥራዩ ዝተረፈ ዕሩቅ አዳም ዕሩቅ ውሉድ ወለደ ማለትና እዩ ስለዚህ ሰብ ነው ዝመስል ይዝወልድ ወይ ውሉድ ንወላድ እዩ ዝመስል እዚ ተቀዳማይ አዳም ዝወለደው ዘርኢ ክኸውን ከሎ እቲ ቀዳማይ አዳም ዝወለደው ፍረ ክኸውን ከሎ እዚ ፍረ እዚ ብምልኡ ካብዚ ቀዳማይ አዳም ዝወፀ ነዚ አዳም እዚ እዩ ዝመስል ሓድሽ ኪዳን ነዚ ሓሳብ እዚ ከምዚ ኢሉ የርትዓልና ሮሜ ምዕራፍ 5 ከፍቅድ 14 ጀሚርና ክሳዕ ፍቕዲ 19 እንተዳሪና ነዚ ክንብሎ ፅናሕና ስእሊ ኣዳም የጨብጠና ሞት ግና ይብል ካብ ኣዳም ጀሚሩ ክሳዕ ሙሴ ኣብቶም ማዕረት ኣበሰ ኣዳም ሓጢኣት ዘይገበሩ ንሰልጠነ ይብል ኣዳም ከዓ ምስሊት ዝመፅ እዩ ግና ኸ እቲ ውበት ፀጋ ክንዲቲ ኣበሳ ኣይኮነን ብኣበሳ ሓደ ሰብኣይ ብዙሓት ሞይቶም እዮም እሞ እቲ ጸጋ ኣምላኽ ንውህበቱን ብጸጋት ሓደ ሰብኣይ ማለት ኢየሱስ ክርስቶስ ናብቶም ብዙሓት እምብዛ ይዓዝዝ እዩ እቲ ውህበት ከዓ ብመጠንቲ ሓጢኣት ዝገበረ ሓደ ሰብኣይ ኣይኮነን ፍርዲ ካብ ሓደ ንኹነን የመፀ እቲ ውህበት ጸጋ ግና ካብ ብዙሕ ኣበሳ ንምጽላቕ መፀ ሞት ብኣበሳ እቲ ሓደ በቲ ሓደ ካብ ገዝአ እቶም ትርፊ ጸጋን ውበት ጽድቅን እተቐበሉ ኸዓ በቲ ሓደ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወት ኣዝዩ ብዙሕ ክገዝኡ እዮም እምበኣርሲ እቶም ብዙሓት በቲ ዘይምእዛዝ ሓደ ሰብኣይ ሓጣኣን ከም ዝኾኑ ከምኡ ኸዓ ብምእዛዝ እቲ ሓደ ብዙሓት ጻድቃን ክኾኑ እዮም ሃለሉያ ከምቲ ብኣበሳ ብሓንቲ ኣበሳ ናብ ኩሉ ሰብ ኩነኔ ዝመፀ ከምኡ ድማ ብሓንቲ ግብሪ ጽድቂ ምጽዳቕ ንህይወት ናብ ኩሉ ሰብ መፀ ስብሓት ንኣምላኽ ይኹን ሃሌሉያ ስብሓት ንኣምላኽ ይኹን እምበኣር ረኣዩ ሰብ ወይ ከዓ ውሉድ ንወላዲ እዩ ዝመስል ወይ ወላዲ ንኡ ዝመስሉ እዩ ዘፍሪ ንኡ ዝመስሉ ውሉድ እዩ ዝወልድ ኣዳም እቲ ቐዳማይ ኣዳም ብዅሉ ንኡ ዝመስል ሰብ ወለደ ካብ በለና መጽሓፍ ቅዱስ እቲ ምስሊ ከዓ ቐዲምና ካብ ረኣናዮ ብመነፀር ሓድሽ ኪዳን ክንሪኦ ኸልና ድማ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ ምዕራፍ 5 ፍቕዲ 14 ክሳብ 19 ጽሒፉልና ከም ዘሎ ከምዚ ይብል ብሓፂር ዘረባ ኣርባዕተ ነገር ከርእየኩም ኣብዚ ኸዓ ቀዳማይ እቶም ብዙሓት ይብል በቲ ሓደ ወይ ከዓ ብዘይምእዛዝ እቲ ሓደ ሰብኣይ ሓጣኣን ኮኑ መን እዩ ዝሓ ቀዳማይ ሰብኣይ ኣዳም እዚ ክንዛረበሉ ፅንሕና ብሉይ ኪዳን እዚ ንኡ ዝመስሉ ውሉድ ወለደ ዝበለና ብሉይ ኪዳን ሓድሽ ኪዳን ድማ እንታይ ይብል ብዘይምእዛዝ እቲ ሓደ ሰብኣይ ይልዎ ኣሎ
زيمئزاز اتاك زيابير كابا اي تبلع زبلو ام فره بمبلعو مالتيو نتمئزاز زيابير ساقيرو نفرد زيابير ويفا حق زيابير ساقيرو سلزخده بمخنيات زيمئزازو نق زيابير انت ازازن بزيمسمعو حقي تزاز املاخ بمفراسو مخنيات بمخنياتو نوز مسلو ولد وليدو زبلو بوليكيدان حدش كدان دمان تايبللو بقو مخنيات بزحات حتان كوينوم وي كاخل لهم زولدهم دكي حتان كوينهم ساتهم حتى هاي قبرون حتى هاي قبر منيو أبو أم من أدام سلازي كاب أدام تولدو انتاي ورسو أتريركم حازو حجي كاب تقدامي أدام زتولدو بزي مئزاز أدام انتاي ورسو مترايلنا حتى هات سلازم بار مرغم زو الرسلو من ينتدعيلنا خابتي فرا مرغم زو بلعي أدم التولد قدماي أدم كابتا قدماي تولدنا مبار أتبيقكم فلاليخوم أنتصيركم حزو كابتا قدماي تولدنا توليدنا أبزنا برنالو زمن كابتا قدماي أبونا كاب أدم زو رسنا يونغن نجر زي مرغم انتاي نيرو حنتكوا أدام حتيات سلز قبره انتهي ورسنا حتيات أدام بسر حتيات موت سلت فردو انتهي ورسنا موت أدام بسر زي مئزازو حتي كوينو انتهي ورسنا حتيات انيا بحري سلزي داويت كبل كلو قناخت النس كلوهو قناك ولد كلوه حيزة انوي بأبسا ولدتني بحتيات تتنسكو بحتيات كآتو ولدكو وزبل زمالتكن أبونا دون بغتا حتيات غيروم وليدوم ممالت آيس معنيو كاب تولد حرقو كاب أدام كاب تقدامي أبو جميرو أبو تقدامي أدام شرو حتيات سلزنا بره اتمايو مرير سلزنا بره كاب تمرير إلا زقل الماي مرير ترايو كاب تي موت زلو إلا زقل الماي موت ترايو سلزي أبون أدن داويت بغتا زيكونو اتوم قداموت ولد داويت ويكا اتوم قداموت ولد كل سب قدامن هيوانن بزغبرو حطيات كن كل سب كولد كلو حيزو حطيات حيزو توليدو حطيات كانتا يمصيو مرغم ماوريس ونسب كابا مستبلع معالتي موت كتموت يقازبل موت مالت انتاي مالت يلنا مفلاي بزي املغ مخان منفس سب مس اغزيابير كير رغب زموت مخان سلازي زمرقم زي وريسو من اتي بزي كريستوس زلو قداماي أدام زخونة سب كاب تقداماي أدام تراي تولى سب بار قداماي زخوينو كالا اينا تبي تقداماي تتاين ايلنا اتوم بزوحات بت زي مئزاز حدا سب اي حتى ان كونو كالا اي كوموخا يبلشعو بمئزاز اتحادة اتوم بزوحات تقادق آنكونو هاللويا ريوهم حجي توم ولد دخلتهم اتوم اقوناد كلتهم اتن عيلاتات كلتين اتحانتي ياقوب كمزبلنا مرير ماي اتفلفل عيلا اتحانتي طعم ماي اتفلفل عيلا اتحانتي قدقات تمرير ماي اتفلفل نسا سمال لوا سمال لوا مخد حزوكمي صحفو كلت عيلاين ياقوب الزارب اللي نزلو اذا كلت عيلات زيات عندما تحنتي انت ايلوا مرير مايت فلفل انت خليت غير طعم مايت فلفل عيلا ايلوا كلت ان ناتنين زفريا ويك ازفسا انت مرير عيلات فلفل قلاي ويدما غدغاد سم اللهوا ابنت ابعدنا زلو مايات بزح مايات سمات الله ماي باوزان ماي بحريا ماي انبسا انبلو من ابنت ماي تمناي تمناي انبلو زي سمات زلو ماي تمناي تاي مالت يولم تمالي بقله بوتام سحوات نيرنا حتلو نيرم ماي تمناي مالت تمن زرا يلو تمن زلو مايو تمي تخباب ماي تمناي زبل شموري سو زلو ابت ماي تمناي ماي يالو تفلطيكم قلا يالو تمن هاو سلاز نبره خابزي تلعلي ماي تمناي تبهيل تمن زلو ماي ماي انبسا بخومو يصوع جناوي كنان كناتو
ስማታለው ማያት ይኸብለኩም ደለ ያቆብ ድማ መሪር ማይ ኢልዋ ዘሎ ዒላ ስማለዋ ሓደ ኻልእ ስም መፀውዕ ኣለዋ ስማክ ነገረኩም እየ እታ ጥዑም ማይ ትፈሪ ዒላ ወይ ከዓ ትፍልፍል ዒላ ዝበላ ድማ ስማለዋ እሳ ከዓ ስማ ክነግረኩም እየ ቅድሚ ኣነ ምንጋረይ ግን እዘን ክልተ ዒላ መነመን ከም ዝበሃላ ስመን ብዕሊ ዕላውን ሕጋውን ስመን ዝፈልጥ ሰብ ኣለዶ ግምታዊ ኮንኩን ዝብለኩም ዘለኹ መፅሓፍ ቅዱሳዊ ዕላው ስም ብዘይካ መሪር ማይ ኢልዋ ዘሎ ያቆብ ብዘይካ ጥዑም ማይ ኢልዋ ዘሎ ያቆብ ክልቲአን ተፈላለያ ዒላ ስለ ዝኾነ ኣይነይቲ ኣታ ማይ መራር ሽማ እንታይ እዩ ሽምታ ጥዕምቲ ዒላ ኸ ኣይከጨንቀኩም እ ተቐዳመይቲ ዒላ ሄዋን እያ መራር ማይ ትፈሪ ወይ ከዓ መሪር ማይ ትግለል ማይ ሄዋን እያ ትበሃል ስማ እታ ካልአይቲ ከዓ ሳራ ትበሃል ስብሓት ንኣምላኽ ይኹን ካበይ ምፅኻዮት ስም እዚ ተደኣልኩምኒ ካብ መፅሓፍ ቅዱስ ኣበይ ኣይ ናይ ክፍል መፅሓፍ ቅዱስ ክሳብ ሕጂ ክንምሃሮ ፀኒሕና ኣይቕለብኩም ሉ ስለ ፅናሕኩም ጥራእዩ ግልፅ ኣየበልክዎን ብጉልቡ ብቕሪ ኣቕሪበልኩም ፀኒሕ ሕጂ ክንገልፆ ኣለኹ ተዓለባ ኢሳያስ 51 ክሳብ ሕጂ ክንሪዮ ፀንሕና ክፍል መፅሓፍ ቅዱስ ከምዚ ይብል ኣቱም ንፅድቂ ትስዕቡ ንእግዚኣብሔር ከዓ ትደልዩ ፅንበሉኒ ናብቲ ተፈንጫሕኩምሉ ኸውሕን ናብታ እተኩዓትኩምላ ጉድጓድ ዒላን ኣስተብህሉ ረኣይዋ እዚኣ እያ ተኻልአይቲ ጉድጓድ ዒላ ተባሂላ ዘላ ጉድጓድ ዒላ ካበይ ተፈንጭሕኩም ይብላ ኣሎ ካብ ሓደ ኸውሒ ካበይ ተኳዒትኩም ይብላ ኣሎ ካብ ሓደ ጉድጓድ ዒላ እሞ እዛ መሪርን ጥዑምን ዝበሃላ ክልተ ዒላታት እንታይ ሽመን ኢልና እንዲና ንዛረብ ዘለና ሕጂ ብዛዕባ ተኻልአይቲ ዒላ ብዛዕባታ ጥዑም ማይ ዝፈሰሰት እዩ ክነገረኩም እዛ ጥዑም ማይ ዝፈሰሰት ዒላ ተኳዓትና ኣላ ዳግማይ ተኳዓትና ኣላ እያ ንሳ መን ምዃና ክገልፃ ከሎ ኢሳያስ ከምዚ ይብል ሓደ በይኑ ከሎ ፀዊዐዮን ባሪኸዮን ኣብዚሐዮን እየ እሞ ናብ ኣቦኹም ኣብርሃምን ይብል ናብታ ዝወለደትኩም ሳራን ኣስተብህሉ ኣብዚ ከውሒ ኢልዎ ዘሎ ኣብርሃም ጉድጓድ ዒላ ኢልዎ ዘሎ ድማ ዝወለደትኩም ሳራ እምበሃር ክልተኦን ኣዴታት ክልተኦም ኣቦታት እቲ ቀዳማይ ኣቦ ኣዳም እዩ እዚ ካልኣይ ኣዳም ካልኣይ ኣቦ ድማ ካልኣይ ኣዳም ተባሂሉ ዘሎ የሱስ ክርስቶስ እዩ ኣብ ብሉይ ኪዳን ኣቦ ንየሱስ እዩ ተፀውዒ ተፃሒፉ ዘሎ ንየሱስ ኣቦ እመን እዩ እግዚኣብሔር ኣቦ ከምትብሉ ንጥርጥር የብለይን ኣይፋሉን ሕጂ ብዛዕባ ዘርኢ ኢና ንዛረብ ዘለና ብዛዕባ ሓረግ ትውልዲ ኢና ንዛረብ ዘለና ብሓረግ ትውልዲ ንየሱስ ክርስቶስ ኣቦኡ ዝኾነ ኣብርሃም እዩ ስለዚ ኣብርሃም ኣብዚ ስፍራ እዚ ከም ከውሒ ተገሊጹ ኣሎ ብዓልየት ትውልዲ ንኩሎም እቶም ብካልኣይ ዳግም እተወልዱ ካብ ጥዑም ማይ እተወልዱ ካብ ጥዑም ማይ እተረኽቡ ካልእ ዘርእን ሓረግን ሒዞም ዝመፁ ድማ ኣዲኦም ሳራ እያ እታ ቀዳመይቲ ኣደ ኩሎም ህያዋን ህዋን እያ ህዋን ዝብል ስም ኣደ ኩሎም ህያዋን ማለት እዩ እታ ቀዳመይቲ ኣደ ኩሎም ህያዋን ክትከውን እተፈጥረት እሞቲ ካልኣይ ከዓ እተ ቀዳማይ ኣቦዳ የቕሬታ ኣቦ ኩሎም ደቂ ሰብ ክኸውን እተፈጥረ ኣዳም ክልቲኦም ሓጢያት ስለ ዝገበሩ ሓጢኦም ሕጂ ኣብ ሮሜ ዝገልፆ ዘሎ ብሓደ ምክንያት ፀዲቆም ዝብሎ ዘሎ ተኻልኣይቲ ነጥብና እምበኣር ብምእዛዝ ዝተሓደቶም ብዙሓት ፃድቃን ኮኑ ዝብል ዘሎ ተቐዳማይ ሓጣን ገይሩና ተኻልኣይ ፃድቃን ገይሩና ተቐዳማይ ማይና ማይ እንዳ ኣዳምን ሄዋንን እዩ መሪር ማይ እቲ ካልኣይ ማይና ማይ እንዳ ኣብርሃምን ሰራን እዩ ጥዑም ማይ ካብ ዝዓለዩ ዝመፀ ዓይኒ ማይና ድማ እቲ ጥዑም ማይ ትምቁር ማይ ኢየሱስ ክርስቶስ እዩ ብምእዛዙ ዘፅደቐና ሃሌሉያ ብዘይ ምእዛዝ ተቐዳማይ ኣቦ ሓጢና መርገም ወሪስና ፀኒሕና ብምእዛዝ እቲ ካልኣይ ፃድቅ የሱስ ክርስቶስ ድማ ፅድቂ ኣምላኽ ወሪስና ይብል መፅሓፍ ቅዱስ ስብሓትና ኣምላኽ ይኹን እምበኣር ኣብዚኣ ደበሉ ሰባት ክልተኦም ማለት እዩ ኣብ ክልተ ደንበ ዝርከቡ እቶም ቀዳሞት ካብቲ ቀዳማይ ኣዳም ምስ ተወልዱ ከምኣኢሎም ዘለዉ ካልኣይ ዳግማይ ናይ ምውላድ ዕድል ገና ዘይረኸቡ እዚኣቶም እንታይ ይወርሱ በቃ ናይ ኣቦኦም ራዛ ናይ ኣቦ ኣሓዛን ድቲ ዘረባ ህዝብና ናይ ኣቦኦም ናይ ኣቦኦም እንታይ እዩ ቅድም ዘርዚርናይ ሓሙሽተ ነጥቢ እስከ ደጊምካ ዘክረና እንታይ እንታይ ኣዳም ብሰሪ ሓጢኣት ወዲቑ ሓጢኡ ኢልናዮ ስለዚ ካብዚ ምስ ተወልዱ ካብኡ ጥራሕ ተወልዶም እንተ ኮይኖም ሓጢኣት እዮም ዝወርሱ ሓጢኡ ስለ ዝኾነ ኣዳም ካልኣይ ካብ ብሰሪ ሓጢኣት ኣዳም ካብ ኣምላኽ ተፈልዩ ኢልናዮ እዚኦም ከዓ ብሰሪ ሓጢያቶም ካብ ኣምላኽ ተፈልዩ ሰባት ኮይኖም እዮም ዝዓብዩ ከምኡ ተወሊዶም ከምኡ ነብሩ ሳልሳይ ከ ሳልሳይ ከዓ ኣዳም ብሰሪ ሓጢያቱ መንፈሱ ሞይቱ ኢልናዮ እዚኦም ከዓ ካብኡ ስለ ተወልዱ መንፈሶም ዝሞተ ምስ ኣምላኽ ርክብ ዘይብሎም
بزي أملاخ زغونو بزي عالم زيادة سبان كيدانن زي بلوم سبات كونو مما لالسو رابعيك عدام بسر حتياتو سلطانو تقفة سلطان ألبوني ريلنا زيادهم كاخمو قففات سلطان كوينو مينبرو حانت سلطان زي بلوم كوينو مينبرو تحامس عيد ما عدام بسر حتياتو كاب جنت زوز ان تبهررن كاب اللو ان أملاخ فتسي مزرحا قنيو بس أملاخ ركب زي بلو سبيلنا ارك أنو زغونة تراي زوز كاب زي تولدو دم زي عام رشوم كال ورشاي بلنا زينا يا ابو خالد اي تورسني خا نايندا بحقو ببو بالك اخا تورسو نايندا مون حات نون كن ورست اللوم كاو تولو دك امبر نات كاي كونن اي نات كاني نايندا حببون اي نات كاني دك حاو ابو خا يمزورسو امبر نسخان يا ابو خا اخا تورس اتوم كالا اي دا اتوم كالا اي كا اتوم كالا اي بمئزاز حد صدق يوم بارت خالا اي يسوس كريستوس يو بمئزازو تصدقهم مو تقدم اي سمر جموري سلنا زغال ايك انتاي ورشو انتاي كي ورس نسو صادق سلا زغونه كاو زولو دو زبلو صدقي ورسو زغال اي بمئزازو صادق كوينو سلا ترخبه ابو بو سمر كو فتو وديدو سلا زمسكرلو كاو زولو دو زبلو خا فتوات ولو دي خونو اب قدمي املخ فتوات بمنتاي نطبي بمنتاي معقني بقا تقدم اي نعوم زوردن فتو سلا زغونه فتوات ولو دي ولد أبكر ما أملخ زفتو إجزي أبهر زفكرم فكرات ولد تباهيلم بأملخ زمسكر اللهم علم انت غننت علم انت تسألت بك أجزي أبهر سلزفكرم سلزفتو من بعلم انت تسألو بأملخ جن فكرات زخون ولد يولدو كم من كابت فكر أملخ بقو سلزسمرة نا أملخ زسمرو انت عايش سلزقبرو أب كريستوس كوينم كريستوس قبرم سلزقبر اللهم نا أملخ زسمرو ولد كوينم أملخ الرأيو أتا أمين دوخ سمعكم ازي بزعبا غانوتن زين فلطوم كالوت ابكال عالم زنبر سباتنا يكون كن زارو زلهو بزعبا خان بزعبا خان بزعبا يني زارو زلهو اما انا انتي غبر غيره غبري كوب علي فلطي ازن ازن زادبي ازن ازن زعملي سباتون بزز فلطوني انا ون رسي زي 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 كحدا بزز فلت سبي او نسخه از تبرو زلهخه اتقدم حسكا خمع بيخه خب قدام هاي لدتك تفلطو نو وحده لا مسو زلهك بلي سبنتك يا خات زارو زلهخه مصحف قدس جن داغم مستولدك املاخ نعو فصيمو خم زي الرئه كم زي ذكر البحر مرس عزبهال دربيو سوا بيلو يلن نسخات بولي امره جنا زي تحدث امره حيسكات ذكرو زلخات ناي قدم منبر نسوس يلن قيرو ون لويط ون سلاذ خنه ناتو من النت سلاذ هبك املاخ كريك خلو حجي نبين خاريكو يفلتني ابوت شتي كريستوس اعطيك ايو اب كريستوس يخازل لك بعال سوف انت داخونك قدمي خازر رأسوفك بعالتي برور تلف انت داخونك قدمي خازر رأيت برور تلفك سوف كاب كدانن كاب جيتس ناو تسوو اب حماغن ازي تبالا شوان نابراي نبر كمزل لجيركم لخيوو سألولو لخيوو كم زمادو قبرو چاوغر وانچار چرابلو بلين بتستس بالخدان قبرو كران سبن نوتو دم ما تصرلو لخيوو نسو يمسلكم تسب تسب قن نسو يكونا تلخي يزلو عب النت فيلم كسر رحيلو لخي يمولو نت خمسلو ازدليوو سئلي كمسل لخي يمولو كاب اقرو كسعر اسو تصرلو لخي يمو ما دازلو وقيرو مو شوقرو زيناتو قيرو مو اونا چيرو مولو كراونتو بجيك جيك زبالا قيرو لو تراي اقرو يزلو زحاسو مو سبك سعز مسل الزيو نداين حسم وي نابراز نبر زلو سبك كمسل غير امالو نزي سب زغطر ايوه خلقهم اب قدام تطر ايوه انتاي تبور تدن قصلو من عالبات قدام تفل توسب نيركم تقونكم انتاز اكلا نسون ديو اي فال نعوز مسل مر اي نسون يتبلو قد بل كان بعليك نسيو اي نسون تقوين امو الزيو تبالاشي اللو تبلو دادن قصقكم سبكو ينتر ايوه نزب زحجي ابتخم آت بالله زلهم همت نغصبت عينكم النار اي بزعبوا النا تزاربكم رأسكم النا نغنقكم حزنكم النا غلصكم غايكم النا غلصكم كلهم حدا خالق سمصيو تلبيس وزلو بجيجيج زبل خداونتي قنطط ابيلو تعزيو زحسمو زمسل اكلات دما بماي حصيبو أصري يابيلو صغرو سنتيرو
ካልእ ክዳን ክብረት ኣልቢሱ ክዳን ምዕሩጋት ሰባት ኣልቢሱ ጽቡቕ ሰኣኒ ገይሩ ኣመላኺዑ ምስ መረፀኑ ምስ ቀለበት ኣዳው ምስ ሰንሰለት ወርቂ ኣብ ክሳዱ ገይሩ ሒዝዎ እንተ ዝመጽእ ሕጂ ኸ እንታይ ምበልኩም? ጥዒምዎ ትብሉ ሰብ ግን ንሱ እዩ እምበኣር እዚ ሰብ እዚ ኣብ ክቡር ክዳን ኣትዩ ምስ ረኣኹምሞ ኣብ ምዕሩግ ልብሲ ኣትዩ ምስ ረኣኹምሞ ሓቂ ትፈትዎን ደስ ዝብለኩምን መንነት ትርእዩ ተለዊጡ ዶ ወ? እዚ ሰብ እዚ ክልቲኡ ስእሉ ኣብ መፅሓፍ ቅዱስ ተቐሚጡ ኣሎ። ኣብ ሓድሽ ክዳን እኳ ዳ ወንጌል ሉቃስ ምዕራፍ 15 መፅሓፍ ቅዱስኩም ረኣይዎ። እቲ ቀዳማይ ስእሉ ከምዚ ነገርክኹም ኣዝዩ ብጅግጅግ ዝበለ ብርስሓት እተደወነ ብማዳን ሕስም ትርኢትን መንነቱ ዘጥፈአ እቲ ገንዘቡ ምስ ኣመናዝር ዘርዩ ዝወድአ ድኽነት ዝሃረሞ ሕሰም ዝሃረሞ መከራ ዝሓረሞ መከራን ሕሰምን ተበራርዮም ስለ ዝሃረምዎ መንነቱ ዘጥፍአ መልክዑ ዘበላሸወ ሓሳሙ ክበልዕኦ ዘለዎን ቋርፍ ክምኒ ሃረር ዝብል ዝነበረ ግን ወዲ ሃብታም እቶም ኣብቲ ርሑቕ ዓዲ ዝነብሩ ሰባት ነቲ ሰብስብ ከምዝኣመሰለ መንገዲ ክርእይዎ ከለዉ ወዲ ሃብታም ከም ዝነበረ ክሓስብዎ ይኽእሉ ዶ? ኣይመስለንን። ዘረብሕ ቤተሰብ ከም ዘለዎ ብድሕሪኡ ከምኡ ዝኣመሰለ ክቡር ሃብታም ስድራ ቤት ከም ዘሎ ነዚ ወዲ ዝሓሊፎም ክርእዩ ተኽእሎ ኣለዎም ዶ? ኣይፋሉን። ጋራዲ እዩ ትርኢት መንነቱ። እቲ መንነቱ ንቤት ኣብኡ ክትርኢ ኣይገብረካን እዩ። ጋራዲ እዩ። እቲ ሓቀኛ መንነቱ ከይትርእዎ ይጋርደኩም። ትትርእዎ ዘለኹ ኢኹም ትርእዩ ሰብ ከምኡ እዩ መፅሓፍ ቅዱስ ክነገርና ከሎ ኣብ ቅድሚ ዓይኑ ዘሎ እዩ ዝርኢ ብለና መፅሓፍ ቅዱስ። ነቲ ብቅድሚ ዓይንና ዘሎ ስእሊ ንሱ ምስ ሓዝና ካልእ ክንርኢ ኣይኮነልናን እዩ ማለት እዩ። ኪኖቲ ብዓይንና ዘሎ ስእሊ ሓሊፍና ክንርኢ ተኽእሎ የብልናን ብፍጥረትና ከምኡ ኢና። እዚ ወዲ እዚ እንተሪኢኹምሞ መበቆሉስ እዩ ዝመስል። እዚ ወዲ እዚ ዝወደቐ ኣዳም እዩ። ኣዳም ምስ ወደቐ ተሪኢኹምሞ መበቆሉስ እዩ ዝመስል። መበቆሎ ኣዳም ግናት ዝወደቐ ኣዳም ኣይነበረን፣ ከምኡ ተፈጥረን። ድሕሪኡ ንቅድሚት ገፅና እንድሕር ተመሊስና መበቆሎ ኣዳም ኣብ ገነት ሃብታም ገዛኢ ከም ዝነበረ ሓያል ገዛኢ ከም ዝነበረ ንኣምላኽ ዝመስል መልክዕ ከም ዝነበሮ መፅሓፍ ቅዱስ የዘንትወልና። ዋላ እና ነገርና ከሎ መፅሓፍ ቅዱስ ግን ተሓቀኛ ስእሊ ክንሪኦ ይንኽእልን ኢና። ተሓቀኛ ስእሊ ተቐዳማይ ኣዳም ከይወደቐ ከሎ እንታይ መስል ከም ዝነበረ ክንሪኦ እንተኮይና ኣዳም ክዳውንቲ ክውፅእ ክኽእል ኣሎ። እቲ ዘርእየና ዘሎ መንነቱ ክቕየር ክኽእል ኣሎ። እምበኣር ነዚ ስእሊ እዚ ኣነ ንስኻን ቅደም ንነብሮ ዝነበርና እዩ። ዓለም እሱ ስለ ትፈልጥ ካብ መጀመርያ ክሳብ ሕጂ ሱያ ትርኢ ኣብ ቅድሚ ዓይና ኣሎ ንዕዋ ንዓ እሳዊ ስለ ዘላ ማለት እዩ። ንኣና ግን ኣምላኽ ብኢየሱስ ክርስቶስ ካብ ተቐዳማይ ምስሊ መንነት ኣውፅኡ ናብ ቅድሚ ተቐዳማይ ዝረኣየና ዘሎ ኣዳም ዝነበረ ናይ ሓቂ መንነትና ናብ ውእቲና ኣሎ። ንሱ መን እዩ? ቅድሚ ኣዳም ዝነበረ መንነትና ኢየሱስ ክርስቶስ። ሕጂ እቲ ካብ ጥፍኣት ተመለሰ ወዲ ንቤት ኣቦይ ባርያ እምበር ውሉድ ክኸውን ኣይክእልኒ እናበለ ዝመፀ ግን ብንስሓ ስለተሓደሰ ኣቦኡ ንኩሉ ረሲዑ ክዳውን ተቐይሩሉ ምስ በለ ክዳን ምስ ተኸድነ ትወድር ኣይዎ ሕጂ ኣብ ፌስታ ዝኣተወ ኣብ ጥዑም ብልዒ ዘለዎ ቤት ኣብ ሃብታም ስድራ ቤት ኣብ ሓጎስ ስድራ ቤት ኣብ መሰል ውልድነት ዝኣተወ ሃለሉያ ኣቦኡ ብርሑቕ ርኡ ዝደንገፀሉ ኣብ ድንጋፅ ኣምላኽ ዝኣተወ ኣቦኡ ብርሑቕ ርኡ ጎዩ ከይዱ ሓኒቑ ዝሰዓሞ ዝሓቐፎ ኣብ ምስዓም ኣምላኽ ዝቐረበ ኣብ ሕቕፉ ኣምላኽ ዝኣተወ ሃለሉያ በብኡ ተሓቕፈ ወዲ ረኣይዎ ሕጂ ፅኢ ዝጨኑ ዝነበረ ሓሰማ ሓሰማ ዝጨኑ ዝነበረ ክዳውንቱ ኣውፅሉ ተባሃለ ክዳውንቱ ተቐየረሉ ወዲ ረኣይዎ ኪዳን ኣፍሪሱ ዝነበረ ሕጂ ግን ቀለበታ በፃብዕቱ ግበርሉ ተባሂሉ ኪዳን እተኣትወሉ ሓድሽ ኪዳን ዝረኸበ ሰብ ኣብ ሓድሽ ኪዳን ዝኣተወ ሰብ ረኣይዎ ሃለሉያ። ኣሳእን ዘይብሉ ሰብ ዝነበረ ናይ ወንጌል ምድላው ኣሳእን ኣብ እጋሩ ኣእትውሉ ተባሃለ ሰብ እዚ ሰብ እዚ ረኣይዎ ሕጂ ሃለሉያ። ናይ ወንጌል ኣሳእን ምስ ገበረ ረኣይዎ ሓድሽ ኪዳን ኣብ እፃብዕቱ ኣእትዩ ናይ ሓድሽ ኪዳን መንፈስ ተወልደ ዳግም ተወልደ ዝደሓነን ሰብ ረኣይዎ ጽድቂ ኣምላኽ ዝለበሰ ክዳን እንተኸድነ ጽድቂ ኣምላኽ የሱስ ዝለበሰ ሰብ ረኣይዎ ሕጂ ሕጂ ነዚ ወዲ እዚ ምስ ረኣኹሞ እቲ እንዳ መናዝር ዝነበረ እቲ እንዳ ሓሰማ ዝነበረ እቲ ቋርፍ ክበልዕ ዝልምን ዝነበረ ወዲ ክትርእይዎ ትኽእሉ ሕጂ ፍጹም ኣይረአን እዩ። እንታይ እንታይ ረኺብዎም? እግርን ከበሮን እዮም። እምበኣር ንኣኻ ንኣኽን ንኣይን
أملاخ زريئلو الرأي زحجي أوانجيلو كاس مراف أسرت حموشتا أبداق ما هيوتون ريوزلنا ودي أبقو مسدنق صلو أبقو مسحقفو أبقو نابيت مسأتو أبيت زأتو كدان التغير اللو سأني زوده كلبت حدش كدان أبقداو زأتو بلعن مستن سمحتت حاريدات اللو بحقوس أملاخ زأتو زمس السب نسو يخا حج الصحاب توش تاتي أفتوش تكزاز أتخاسب باري أخذ كون الناتة من نغامت إخاس ولدنا يمخان عدل زرخبك ولد كاب كون ناخ إيبل ورستد ماينا حجز ودن تايو وراسي وراس من وراس هاب تبقو زودن تايو ولد ولد من ولد تهاب تام أبقو زودن تايو فكر فكر من فكر تهاب تام أبقو تعبي أبو زودي انتايو مهرة تتقبله كم من كاب تفكر هاب تام أبو التحقفة الفقر زعاتوه سبي زودي زودي نسخيخة زاقوال نسخيخي هللويا بارتعا تخلي ترئي النازل بمئزاز اتحادي اتون بوزحات صادقان كونو سلازبرو حاوي سلازبرو اختحابتي كم ولود كم زتقفئو زنبرا قلنا ببيتو تملسا ولود ناب أملاخ بكريستوس يسوس مستملسنا نحنا ولود أملاخ إنا ولد أملاخ انتقوينا حجي أبتوانا نتبي أبتا أنكر نغر متينا سلزلنا كاب أملاخ انتاي إنا وريسنا أزبل نتبي ملاش بعلهم هبو زاقيت ملاش بزود بيلخر يكم سانيح حجي قن بقافكم بزعبخاتكم كتملشو تقولو السخاتكم يقوم أخول ودي إمو بزعبا رؤسو بعلو يزارب تصحيف اللو غلات سبا سلازهونكم بزعبا رسخون بعلكم تزاربو ولد أملاخ ديخا مسبلكوها تملسي اوه ايو قرم منبار نزود دسئلو خمزراخا يو نسخا ولد أملاخ كمزغونكا نسخا ولد أملاخ كمزغونكي كاب أملاخ انتاي إخا وريسكا انتاي إخي وريسكي مرقم دو برخت مرقم وريسة اتبل تداها اللي خا أبا أملاخ مرقم سلازي اللي كابا يامتيو أوريسوكا زبل حتوخ حتى كاي عيفان أبا أملاخ سمرقم كم زي اللي رقيت أفلتي برغتي وريسة انت لعل كان نخا أموت مرقم وريسة غي كون يلكا تساقو زي اللي خا بيوت وريسو يلك حتى كاي زد آن حمو تروح التخاب أنا كو خام مجمري خاب أملاخ هاي بالكوهان كاب انداب بويز ولا كازو اللي خو قرم أمو زودي تقدم هاي اندابو نبلو زلنا أبتن دا حسما قوارف زلم من اللوز نبري هارر زبل اللوز نبري الزمن تقدي نوز نبري قدان حجي ابن دابو مساعته قالو دي مسؤو ويز بلا كازلو حجي غطا يتملش مسا منازر كوينو قنزوبو كو دق كلو مسا منازر كوينو قنزوبو كو زر كلو زنبرا هيوت حجي ندابو مستمر يستان وانا منازر اللو عدين اتزروت اتعولنا تتفقات اتعبدان اتنوري مسؤو من ابن دابو قالو ديو كاب ندابو اسيو الرس ديو أعرف حسما ممن ناي هرر مبال مو زي مركاب حجين دا تهابتا ما بومس آتخا زهرر تا قعرف حسما اللو ديو قعرف حسما خبال لعديز من حجين دا بو آتيو مالس حجون كتبيك يا حوي حابتا يدما خباخي انتاي تبلو أبزي لا متحردت اللو قزاقون كاسي قعرف حسما ممن ناي يكال ديو يحسب ديو أي يتس أي الذكر دا إيه هاتو لومبر تحاسبوا يتخيلني خا حاسب ما هم إذا يغريتها لا مكميز أمسلة سبحة لا متحريدة بعينت بعينت مقبة تقربوا بستيكا تقربوا الرصة تقربوا كأي حسابه تقربوا حخلا عتم تقربوا نهلو بس خا مرق النابل سلن كلو كم إذا أمسلة عتم تمرق حخلت عت أجار شراب عراي مرق النات سريح كلو حسبوا مبروغات برندو تقريبو خلو بزسي كاي حسب عبد تقريبو خلوس دلوت بز تقريبو خلوس انتا امو خلو بلوت اولا بطاول او بنجيرا عينت صبحتات تسريحو سعرات اف تقريبو خلو زتا مستتات دماز اولا مليئو نهالو انكلو خدان تقدين كاق ميدا عمسلم عروق كدان كدان نقستات كا
قلبت أبد أوكا أتيلكا أسأن ودي خذي تفلت سأني خميد عم السلة مرؤي سأني لبس كان نهالها خلها كويو تلي أنا لبس كان نهالها حجدو أب كم زا مسألة هموت كوينكا قارف حسما أنت زبوني يلكا يحس بيو يحس بدي بروخات جورج أرماني زبل كامتشا لبسكا جاغوار زبل سوف تخدينكا خلخاسي درعتو دو تحلميخا ما انت اخات بل نزل لخا مسلك زمن ولو مزلنا تباقيتاتن كبرتاتن مجلس تعبي خبر قا خون زي كل خون سم كم نسب بزر دعاء قا تزاري بنام زل بيسك خل خاسي درعتو تن دقار في حسما خل خز خد نوز نبر كسي حزية خدينا يخيلو ويلك أخذ سكفت الله أبا أفد الجخت أت خل خا جميرو تبون تايليو كده عن كايرو له جنا جزا خي أت خل خا أبدر كويت بيت كتبت سحك الله خي خدان كات كايرو سبحان الله يكون نسو تخدين كا منجست عملها متواي كارني تبلي من النت منجست عملها كاتو ايكلني دفع الى خريكم تن اربعة تنت بقدم كود لكم كل التنت بين جيركم زلخو ناب تخل تقدم مسكار ناقن فرق اوري اينا سلزلنا اسكا خبرنا عملاق يخون بلو انا اكرانو التغير اللو السبيه انا مننتو التغير اللو السبي قدم قدادم كدان البو عرق طاي زنبركو خدان زلبسكو السبي بلايك بلايك داني كابل علي زودق اللي السبي درقويت بيتا بويك رقص كالهو شعيو توديو ناتي نگر شعيو تبولي نگر اي حليفو ناب بيتا بوي مس بولي كدان اي اتخون ناب بيتا بوي كاتخون لغو كدان تغير اللي اتي خدان كير لو سلزبلة اسا انت غير اللي اتي اسا انا بقارو اتولو سلزبلة بوي قلبت أبز أبعو قبر اللوس لتبهالك بخيداني آتي ود خيدان ولود خيداني هللويا سلزي أبتخيدان أم لخزر لو مرقم يلن إلكا مسايكم كأوج أنهم أوج إلكا لخو يسوس كريستوس نزل عالم ويتايو هللويا إتا سالة سيتي نتبن بقار نريا كابتن أربعة سالة سيتي مخانايا كم تبا أبسا بحانت أبسا دا يغريتا كم تبا حد أبسا ناب كل سب كنا نيزم مسعي بلنا بحنت أبسا مالت أدام بزقبر حنتي مسحت حنتي همارتيا حنتي كابتي تزاز اقزي أبير سجير كام حلاف بزا حنتي مفراس حق قزي بحنت أبسا يبلنا مسحف كدس كنا ني ناب سب مسيو ويكا سب اتخننا فترات كوينو سلازي تامر قمت بالمبار رايوا بزي عزلا تحنت أبسات ببهال زلا كاب يسوس هاي كنتن يسوس حنت أبساي قبرن بزي حاتيات بقول له خمس خمانات فتنة يزبلا ما تقدم أي أدم جن حنت أبسا مس قبره شح أبسا هاي كنن جرو حنت أبسا مس قبره كنني ناب كلهم تنسوز ولا دوم زرعي مسيو سلزي كاب تقدم أي أدم انتهى وريس كان يركا كنني نيركا يزبل زلخو كاب تقدم أي أبوها انتهى خواريس كان نيركا كناني مغنياتو حنت أبساز قبر قدام أي أبوس لزغونا قدام إزي فرهات إزم بقار تناي كدم فرهات تناي كدم ميوق تايو كدم كومينا نيرنا خلاتنا حدقوات صادق يلبون يزو المسحف كردس كلهم حت يوم كبر أملاق سينوم سلزي كل سب كابزي وصاي أي نبرن بزي كريستوس كنبر كلو سب كل سب كابزا ألزيا كبرومي سلسته فقد عسران سلستن كحل فايكلني رومي سلسته عسران سلستن كلهم حت يوم كبر أملاخ سينوم إيزوبل سلزي بزي كريستوس زلو كلهم مالتيو كلهم سلز حتو كبر أملاخ سلسانو كلهم أبتحتي كناني كلهم أبتحتي فردي كلهم دكسب أبتحت مرقم يوم زنبرو بزي كريستوس كنبرو خلو كاب تقدم هاي أدام زورسوا رستي كلهم دكسبات زيات رايا انتهي بدي ليز بلو سبات اللو حنتكوا سب دقتي ليز بلو سبات اللو اي فالن كم زدو جيري كم زدو جيري انا توسخي تيك ابسر حين ابقزاي سبن هزبن علمن زمسكر اللي كل سب زبل تنحيا واي سب لقوم سب حشوك اشو زي بل سب مغاني قربابتي ولدي مسارحتي معبياي
كله خبابي مسكريو سلازي كميل كان عاي حتى تبلن لغا كبلن نغلي حادة سب لك علخ أنا ون مسكر لك كم سب كم استبلوز اللغا يا انت هري الكاي فلتني كفو قد قبر ريكا يفلتن حيواي لقاس مما غلي بروخ سب سبن على من كل زمسكر لك حيواي نقنع سب لقاس سب نبزح الزحقس كحقاز سب كل سب زمن رغا كاسب يخا قنت زحزن ورسل لك ورسمن أبوي كشن ديو أبوي كمزن ديو أي فعلن كان ميوزنا وربو أبو حقوي ون كمزيو قد بالكان كان ميو كاب أدام زما سجن ون من النت ورسل لك أدام تبو كلنا أبو كلنا حنت أبو ساس لازق بره كلاتنا بأبو أدام حتى عن كوين ناينا هي بالمصحف كدش سلازيم سوات كنستحو زاد اليوم سلازيم سوات كمل لسو زاد اليوم ما انت زيوم سوات داقم كولدو زاد اليوم كاب تقدامي أدام تراي تولده أدام نووز مسل ولد ولده يعتبل تامي جمّر حزن يازلنا حمشان معرفة غرسل استازة فترة كاب اي توزو سلازي كاب أدام ممسال كنو تساعي نخلين نام على ديو مسحاف قدوس كو مسل زبالي نحنا رأسنا خالق نقبرا اي نخلين نام كاب حاد عيلا سلتقد حنا تا عيلا نتقد حنا لدم هيوان سلزغنت أدخل لهم هيوان نسع أنا هياوي يتبل تلاحون كادي خا هيوان يا هيوان دم ما بسر حتى يزود غد سبيت يا سلاز تامرار علاز بلني أنا ساع كام مرير علاز قد حماي دم ما مريريو كال ما هيك تكون أي تغلن يا خا ندخاتات لقس نشقرات رداء بزو حسابي مرقا عبسا زي بلك تكون أي تغلن يا خا موز غلو من رقابي كأتي يخط بلن تغلن خا أي تسر ندي موتا بالاش تعاين ما ندي موتا بالاش نتمرير ماي أفل حكم استيوو بزحول استيوو مرير مايو نتني ماي موت شرخ رخ كس عزب الأفل حوو تنينو سلزغرة موت كاوي واتسنيو موتيو موت موتيو اتبزح تمرق سبي موت دو وي موت اتسبز رقو مصب كي موت دو وي موت ناكل التيوم نايم ماتو المغنيات مرقا ومن مرقو من تمرقا خموت قد حنيك علي وي دم ما اتمرقا ما يكون انا سب قتلو نتسبز قتلو زلو هزب سلز رقو ما يكون وي دم ما تسب بيوت كنبر زغل اشحات هزب سلز مرق وي يكون يموت نسخا خم ترقم كم ترقيمون نولو زلنا خم يموت كنقرقكم أشحات سبات كباب يوصل لزرقو مو يكون أنا مو يتتزمو تزلو أشحات سبات سلز مرقو رما خام موت كنا قفاي كالن نغلت يوم زغط لهم زلو موت مبارت مجم مريا خابت أدام زور سوح عن تابسع بك كابا مستبلع معالتي موت كت موت يغا تبل مرقم دي أتقط لهم زلان بر أبو يكالي حسو مرقا مسل زغونو أدي يكالي مرقي منزب صحة سل زغونا يكون أنا كثيرا نو تاون قالاي سلز رقو ما يكون أنا مو يتو كم لكم تعاملوا انت داخلكم قصلي خاب سوري عبيكم تبلو نزلو نقصلي قصلي خوينو كنبر اخي الوزلو سوري قنديو نجنفرن قصلن صيرو ومزلو تو قنديو تسوري تنا حق قندي هوتكا قندو وين خا يسوس يو سلاذ خاب تشنفرن كاب قصلن وصمو بزعبا قندن سورن نزارب سورن قندن مرقم ابس ادام دامبر سورن مرم قندن مرقم اغاننتي كونو ابونا دناي كونو عبيت سبات ايكونو عبيت عدي كونو تلايكم تقطاسوهم ايكونون سب مرقم زيوم اي موت ويدما مرقاتهم كالوت سبات سلازو مرقوغات مرقم تدمزيزو منقست عامل خايتا عطوني خا كنقرأكا تمستر تانيحي خنقرأكم اي لكم اللخو زاقي تزارب اللخو قن بحالة اصخبرها لكم اي رابعي كود رابعي نتمي تصال زيت انت عنا لنا بابسا تحدى كلهم كناني ناب كلهم سبات متسيو اب تحت مرقم اتيوم تخوني نم سبات زي فريو خونو موتات خونو كناني كلهم تخوني نا دك سبات سي بزي كريسوس كلنا نحنا قا مستوم تخوني نم سبات نيرنا رابعي نتوي حانت ابسا ناب عالم كناني متسيا إلنا يا حانت قبرت صدق غايب لنا شعب عبر رابعي نتوي خواريا باولوس
مصداق نهيوت ناب كل سب مصا سبحاتنا املاخون ازي تبسرات بارو مي 23 ما نمكس اغرايت اي كالن صني حدغن مساغر دلل كوين مصيو مجدن حقن هيوتني يزبله يسوس انت اي غيرواتا دلل مساغريتن بار غبر صدقي نسو غيرو انا نسخان نسخن كاب تقدماي ادم مستولدنا كاب ادم زحايش مننا سلازي نبرنا ولد قدماي ادم سلازي خنا غبر صدق كن غبر اي كالنا زغبرنا انت غبرنا كاب زودقنا يوخ انت سئلنا بزوح صيرنا فنحني حيلنا ذليلنا نطيرنا مانتيلس ذليلا ذليلانا بايتا خمس بال ذذليلنا نارت زودقنا لو غدغادنا ودقنا تريفنا حد اكونا باملاخنا بسماي كدا يبرنا زغاله صدق زلو سبب مونق امنغودق سباي ترغبن اتخاب دق سب صدق وقابب كنافروز فسس اغزابير املاخو دم حلفا بصوتو بزيت حوس زقبو اتقبو اتمسيح يسوس كرسوس قن مسيو حتيات كي قبرنا بزا مدر مسيو نخلهم زودو قصبات ندك قدام ديكونس ندك ابراهام العلوم يبلنا مسحف كدر كود قتنا العلونا سبحاتنا املاخ يكون بمنتهي بحانت قبر صدقي بيان ودقنا نيرنا بحانت قبر ابسا بحانت قبر ابسا بكلاتنا هنا نيمسيا ساتصبقنا تردقنا ان امنا انتر اخوينا بحانت قبر صدقي يسوس دماء صدقنا بكل سب نيوات مسيو خبرنا املاخ يكون مبار يسوس كريستوس بهيوت كنبر نهيوت تخون صدقي اب مسكل بمغبارو اب كن مغزيابير صادق كوينو سلترغبه نسوس غبرا صدقن خلاتنا تاكل كوينا نحنا بصدقو خن صدق كيلنا ابو توتيفنا كداننا كوينو نعول بيسنا يو صدق املاخ يسوس كريستوس سلاز لبسنا اوشتو سلاز اتنا نعوس لتقبلنا ابو سلاز امنان سلاز دحنان املاخن كريستوس كرهيلو كريستوس صدقنا كريستوس قدسنانا كريستوس مدحنا كريستوس طببنا كوينو تغليصو هللويا سلازم بار حجي نسخه ابي يالخ اب كريستوس مالت اوشت خدان قدام ابي نيركع عروق ابونم زي اتقو كداني كبري مننتي ملخ ذهبني مننتي تغفط رايز خونك سبنيره تقدماي مننتي مالك سلازم عرقاني املخ كرييك علن نيرو نوري كرييك علن غصو خباي مليسو غولبيبو امونغو همنا امونغو املخكم من غصو خبا خمزحب عليكم ابساكم يبل مصحف قدوس كومن يره رومي 23 حليفنا ب 24 كسجر جن كريستوس دلدل كوينو مصير لي 24 انت هاي قد يزبل كمي مالتيو تريال كاني تاس 23 كلهم حطان كوينهم كتبل صنيحه 24 انت هاي تبل مسلككم بصقاو بخمو يصدقوا بمؤمن يسوع كريستوس بصقاو بخمو يصدقوا هللويا هللويا سبحات ناملخ يخون سب بعلاوي غبر صدقي سلازي يبلو بصدقي غزا رؤسو ناملخ كسمرو سلازي كعلك تصدق اي كعلن صنيحو ابرومي 323 تعاطي صنيحو كريستوس مس مصقن بمؤمن بييسوس كريستوس بصقا املخ بخمو مالت زخون يخون غبرن سراحن سب اب سب كيترخ بنكلو بخمو بمؤمن طراي كن يصدقو سلامنتاي وي كمي يسوس حنت قبر صدقي سلاز قبره اذا حنت قبر صدقي كاب حنتي ابسا ما بقى ابسا مهنيات كاب زمصه كناني كتصدق تقل حنت قبر صدقي كم زي مالتي ابسا ادم لو يعبي كريستوس زغبره صدقي راي ادم كابس كلكو حنت فرت راح يبليه يسوس كريستوس صدق املاح كوين نباي نباحاتكم من صدقو خم حلالف جن حسار مكرى مسقل تقبل يوت صدقو سيوا نانا هيبنا بزي صدق خون حلنجي غريفو صدقو نخطف مسمار وقيو اشو وقيو سقاي حريمو مسقل قتيلو زيوم كلهم تبارار يوم من مدحاني يني يسوس كريستوس بزي صدق خون كفتنو ونكلو جنك قرم زيوم كلهم زنتعو صدقي نيرو ممس حرم وزنت تعز نبره دم صدقي نافسس صدقنا وحاز خيدو سلازي تمهرمتو تسقايو تغون موغو اتي اداونا اغارون بمسكر طرق ابي بمس بمسمار طرق ابي لو موغوم ازي طرق تازي زموغا ازي زاخلي الاشخو زي زمغرفت زحلنغي تشغراف بملو كهرم كلو نغويتاين مدحانيين كهربون كلو كبسبنتو زنتو عز نبره صدقنا نتا خيدو نصدق خطفيلو وي حطيات جبر وي مكرامس بزحو ناملخ كرسعون كخدونو كصارفنيلو زغبرو نكر جن كاوشتو صدقنا نتا نعلم غتشيبو ابصدق املخ انا نسغا نسغي
صدقوا نطيروا نابانا حانت قبل صدق يسوس كريستوس كبزح ابسان كنين عزلياتنا سبحاتنا املاخ صديق كاديغا تقدم يحتو ملسخاو انت لا خوينو دم يسوس كريستوس عزليو كاديو ملسخاو انت لا خوينو مرك موري سغي كون زبل سقات داكا بيمسيو لحرت مصداقتي اتنا يا ابوي يا ابو خا حانت كنني امسياني راه بحانت ابسا حانت كنني ويدما انا بكل سب كنني حليفون يرو እስኻ ዳግም ምስተወለድካ ግን ኩነኔ ኻባኻ ሓሊፉ ነቶም ብክርስቶስ የሱስ ዘሎ ኩነኔ የብሎምን ዝብል ቃል ብሓንቲ ጽድቂ ክርስቶስ ምፅላቅ ስለ ዝረኸብካ እዩ ሮሜ 8 ቁፅሪ 1 ትርጉም ክልዋ ዝኽእል ብሮሜ 324 ብዘይ ጸጋኡ ክትጸድቕ ኣይከኣልካን ብዘይ ሓንቲ ጽድቂ ኣምላኽ ድማ ኩነኔ ዘይብልካ ክኸውን ኣይከኣልን እዩ እተገልፀት ሓንቲ ምፅዳቅ ብክርስቶስ የሱስ ናይናኻን እተገልፀት ሓንቲ ፅድቂ ኣምላኽ ስለዝነበረት ወይ ስለተጋህደት ጥራይ እዩ ኩነኔ ኻባና ክሓልፍ ክኢሉ እቶም ብክርስቶስ የሱስ ዘለዉ ኩነኔ የብሎምን ኢልካ ምዝራብ ቀላል እያ ኩነኔ ዘይብለይ ክኸውን ዝገበረኒ ግን ሓንቲ ፅድቂ ተቐበልኩ ፃድቕ ስለ ዝኾንክ እየ ምባል ስዩ ትቕም ነገር ስለዚ ሓንቲ ፅድቂ ኣምላኽ ተቐቢልካ ዲኻ እወ ብፀጋኡ ብኸምኡ ፀዲእካ ዲኻ እወ ንስኻ ብኸምኡ መታን ክትፀድቕ ምስቲ ፅድቂ ግን ናበኻ ብኸምኡ ይመፅን ናይ መስቀል ወጋ ተኸፊሉሉ ይመፅ እዩ ኣነ የ ደኣ ብኸምኡ ፀዲቐ እምበር ፅድቂ ግን ንኣይ ብኸምኡ ይተዋህበንን ብኸምኡ ንዓይ በፂሑኒ ናባይ ንክመፅእ ግን ብኸምኡ ይመፅን ዋጋ ተኸፊልዎ መሪር ናይ መስቀል ሞት ተኸፊልዎ ሓሳር ተኸፊልዎ ተፀሚቑ ክወፅእ ብዙሕ ጭጉራፍ ብዙሕ መከራ ብዙሕ ስቃይ ብዙሕ ምንዳድ ብዙሕ ፈተና ሓሊፉ ይመፅ እዩና እዚ እዩ ፅድቂ ኣምላኽ ኣምፅኡ ለይ ስለዚ የሱስ ክርስቶስ እዚ ኩሉ ክገብር ከሎ ፅድቂ ኣምላኽ ፈፂሙ እቲ ኣነ እቲ ንስኻን ንስኽን ክንገብሮ ዘይከኣልና ሕጊ ብምሉእ ሕጊ ብሉይ ኪዳን ፈፂምዎ የሱስ ክርስቶስ ስለዚ ከዓ ተፈፀመ ኢሉ ኣውጅለይ ስለዚ ክርስቶስ ብዝፈፀሞ ዕዮ ምድሓነይ ኣነ ፃድቕ ሰብ እየ ክርስቶስ ብዝፈፀሞ ዕዮ ምድሓን ኣነ ኩነኔ ዘይብሉ ሰብ እየ ክርስቶስ ብዝፈፀሞ ግብሪ ምድሓን ግብሪ ፅድቂ ኣነ መርገም ዘይብለይ ሰብ እየ ሞቱ ካብ ዕዳጋ መርገም እተሻያጠኒ ሰብ እየ ሞቱ ዘፅደቐኒ ሰብ እየ ዕዳይ ዝኽፈለለይ ሰብ እየ ኣነ ክገብሮ ዘይከኣልኩ ግብሪ ሕጊ ዝፈፀመለይ ሰብ እየ ብፍፁም ዕዮ ምድሓን የሱስ ክርስቶስ ብፍፁም ዕዮ መስቀል የሱስ ክርስቶስ ፍፅምና ኣምላኽ እተቐበልኩ እግዚኣብሔር ዘፍቅሮ ፍቁር ኣምላኽ እየ ኣምላኽ ብሞት የሱስ ስለ ዝሰመረ ስምረት ኣምላኽ ንዓይ ዝኾነለይ ሰብ እየ ኣምላኽ ብክርስቶስ ብምስማሩ ምክንያት ኣነ ብቅድሚ ኣምላኽ እተፈቐድኩ ፍቁር ሰብ እየ መርገም ይብለ ባር ሕጂ ናብቲ እዚ ሓሳብ እዚ ዘብርሃልና ምቕያር መንነት ትውልድና ክመልሰኩም ወንጌል ዮሃንስ ምዕራፍ 3 ፍቕዲ 3 ክሳዕ 8 ንጅምር ከምዚ ከዓ ይብል ትቓል የሱስ ክርስቶስ ጎይታ እዩ የሱስ ድማ ካብ ላዕሊ እንተዘይተወልደ ንመንግስቲ ኣምላኽ ክርእያ ዝኽእል ከም ዘየልቦ ብሓቂ ብሓቂ እብለካ ኣለኹ ኢሉ መለሰሉ ኒቆዲሞስ ከዓ ንሰብ ከምስ ኣረገ ክውለድ ከመይ ኢሉ ይከኣሎ መሊሱ ናብ ከርሲ ኣዲኡ ኣትዩስ ክውለድ ዶ ይከኣሎ እዩ በሎ የሱስ መለሰ ብሓቂ ብሓቂ ብለካ ኣለኹ ካብ ማይን መንፈስን እንተዘይተወልደ ኣብ መንግስቲ ኣምላኽ ክኣቱ ዝኽእል የልቦን ካብ ስጋ እተወልደ ስጋ እዩ ካብ መንፈስ ተወልደ ኸዓ መንፈስ እዩ ካብ ላዕሊ ክትውለዱ ብግዲ እዩ ስለ ዝበልኩኻ ኣይትገረም ንፋስ ናብ ዝደለዮ ይነፍስ ድሃዩ ኸዓ ትሰምዕ ካበይ ከም ዝመፅእ ናበይ እውን ከም ዝኸይድ ግና ኣይትፈልጥን ኢኻ እቲ ካብ መንፈስ ተወልደ ዘበለ ድማ ከምኡ እዩ ይብል ቃል እግዚኣብሔር ስብሓትና ኣምላኽ ይኹን የሱስ ክርስቶስ ጎይታ እዩ ካል ኣምላኽ ትሰምዕዎ ዘለኹም ብሩኻት እንታይ ከም ዝብል ዘሎ ኣብ መፃፅኣ ሓረግ ትውልድና እዩ ዝነገረና ዘሎ ቃል እግዚኣብሔር ክሳብ ሕጂ ክብሎ ከምፅናሓኩ ክልተ ቦታት ኣለውና ክልተ ጎዳጉዲ ክልተ ዒላ ክልተ ተፈንጫሕና ኣለኸውሒ እቲ ማይ ይመሪር ጥዑም ማይ ክፈልፍል ኣይክእልን እዩ ብኻልእ ኣዘራርባ ካብ ሄዋን ካብ ታደ ኩሎም ሄዋን ክትከውን ተባህለት ግን ዝሓጠት ሰበይቲ ጥራይ ተወልደ መንግስቲ ኣምላኽ ክወርስ ኣይክእልን እዩ ምክንያቱ መሪር ማይ ሒዙ ስለ ዘሎ ኣምላኽ ታሪክ ሰብን ኣብ መፃፃእን ሓርጉን ክቕይሮ ክደልን ከሎ ናይ ተሓድሶ መንቀሊ ዝገበሩ ኣብርሃም እዩ ኣብ ታሪክ ደቂ ሰባት እዩ ሂወትን ታሪክን ኣካይዳን ደቂ ሰባት
ክፈሊን ከሎ እግዚአብሔር ንዑኡ ዝኸውን ሰብ ክሓሪን ከሎ ናይ ተሓድሶ ጀማሪ ክኸውን ዝቐመጡ ኣብርሃም እዩ። ብምኽንያት ኣብርሃም ኣብ ህይወት ኣብ ታሪክ ህይወት ኩሎም ደቂ ሰባት ምሕዳስ ኣምፅኡ እግዚኣብሔር ናተይ ዝብሎ ህዝቢ ክፈጥር ምስ ደለየ ንኣብርሃም ፀዊዕዎ። ካብኡ ናይ ከለዳውያን ምስ ፀውዑን ኣብርሃም ለዊጥዎ። እንታይ ገይርዎ? ናቱ ከም ዝኸውን ገይርዎ ሒዝዎ ዝመፀ መርገም ኣራጊፉ ናይ በረኸት ሰብ ብምግባር ብበረኸት ዳግም ወሪድዎ። ክብርና ኣምላኽ ናብዚ ዝዛረበና ዘሎ ናይ ሓድሽ ኪዳን ትንታነ እንተደኣ መፂና ጎይታ ናይ የሱስ ምስ ኒቆዲሞስ ምስቲ ናይ ብሉይ ኪዳን መምህር ክዛረብ ከሎ ብሉይ ኪዳናዊ መንነቱ ኣርእዩ ሓድሽ ኪዳናዊ መንነት ከመይ ክወርስ ከም ዝግብኦ መንግስቲ ኣምላኽ ዝወርሰሉ መገዲ ብንፅር ምስ ዝመምህር ብሉይ ኪዳን ክዛረብ ከሎ ንሰምዖ። ሓደ ካብ ላዓሊ እንተዘይተወልደ ንመንግስቲ ኣምላኽ ክርእያ ዝኽእል የልቦን ብምባል እንተዘይተወልደ ዝብል ቃል ልደት የርእየና። ኩሎም ደቂ ሰባት ካብ ኣቦን ካብ ኣደን ተወሊዶም ክሳብ ሕጂ ከም ዝረኣናዮ ድማ ካብ ኣዳም ተወሊድና ደቂ ሰባት። መጀመርያ ወላዲና ኣዳም እዩ። ኣዳም ከዓ ብኩሉ ንዑ ዝመስሉ ሰባት ወሊድ እዩ ኢልናዮ። ሕጂ ከዓ ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ካልእ ምስሊ ዘለዎም ሰባት ክውለዱ ይደሊሎ ኣብ ሓድሽ ኪዳን ማለት እዩ። ንምንታይ እቲ ዘሰክፈና ዘሎ ወይ ዝነበረ መርገም ዝበሃል ምስ ኣዳም ካብ ኣዳም ወሪስናዮ ዝፀናሕና ዘየሎ መታን ክንከውን ካብ ካልእ ትውልድ ክንውለድ ከም ዘለና ጎይታ ናይ የሱስ ይሕብረና። ሓደ ግዜ ከዓ ነንስኻትኩም ነዚ ፃውዒ ዝተቀቢልና ካብ ካልእ ትውልድ ተወሊድና፣ ነቶም ዘይተወልዱ ሰባት ግን ትውልዲ ይሕብር ከምዚ ይብል ቃል ኣምላኽ ካብ ላዕሊ ይብል። ነዚ ቃል እዚ ሒዝናዮ ናብ ቆሮንቶስ ምዕራፍ 15 ተደኣ ኸይና ካብ መሬት ተወልደ መሬታዊ እዩ ይብሎ። ከምዚ እቲ መሬታዊ ከምኡ ከኣቶም መሬታውያን እዮም ብምባል ታሕቲ ዝብል መሬታውነት የመልክተና፣ ኣብዚ ከዓ ላዕሊ ዝብል ሰማያውነት የመልክተና። ካብ ላዕሊ እንተዘይተወልደ ብምባሉ ካብ ኣምላኽ እንተዘይተወልደ ዝብል ቃል የርኢ። እምበኣር ኣዳም ብኩሉ ንኡ ዝመስሉ ሰባት ወሊድ ተርኣ ኮይኑ ኣምላኽ ብየሱስ ክርስቶስ ድማ ንመን ዝመስሉ ሰባት ይወልድ ዝብል ሕቶ ሕጂ ንመልሽ። ካብ ላዕሊ እተወልዱ ሰባት ከ ንመን ይመልሱ መን ይመስሉ? ነቲ ካብ ላዕሊ ዝመፀ ካብ ላዕሊ ዝመፀ ካብ ሰማይ ዝወረደ ናብ ሰማይ ዝደየበ መን እዩ ይብል መፅሓፍ ቅዱስ። ብጀካቲ ኣብ ሰማያት ዝነበረ ሓደ እኳ ይብል ከዓ ባዕሉ ይምልሸልና። መን እዩ ንሱ? እቲ ካብ ሰማይ ዝወረደ፣ እቲ ካብ ሰማይ ዝመፀ። እቲ ካብ ሰማይ ዝመፀ መን እዩ? እቲ ኣብ ሰማይ ዝነበረ፣ እቲ ኣብ ሰማይ ከዓ ዝነብር። ንሱ መን እዩ? እቲ ኣብ ሰማያት ትነብር ኣቦና፣ ስምካ ይቀደስ ኢልና ንፅልየሉን ንፅውዖን ኣምላኽ። እቲ ኣምላኽ ኮይኑ ኣብ ዘለዓለም ዝነብር ዝነበረ፣ ሓደ ግዜ ግን ንደቂ ሰብ ንምድሓን ስጋ ለቢሱ ስጋና ክለብስ ናብ ምድሪ ዝመፀ፣ እቲ ካብ ድንግል ማርያም ተወሊዱ ኣብ ቤትልሔም ናይ ይሁዳ ተወሊዱ ኣብ ናዝሬት ዝዓበ ኣብ ጌት ሰማኔ ኣብ መስቀል ቀራንዮ ዝሞተ ካብኡ ድማ ተመሊሱ ናብ ኣቦ ናብ ቀዳማይ ስፍሩ ዝዓረገ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጡ ዘሎ ተመሊሱ ከዓ ንምድሪ ክፈርዳ ዝመፅእ ኢየሱስ ክርስቶስ ንስ እቲ ኣብ ላዕሊ ዘሎ። ስለዚ ከምቲ ካብ ኣዳም እተወለድና እሞኖ ኣዳም ዝመስል መንነት ሒዝና ዝነበርና፣ ከምኡ ከዓ ካብቲ ካብ ላዕሊ ዝመፀ ኣብ ላዕሊ ከዓ ዘሎ ካብ የሱስ ክርስቶስ እንተ ደኣ ተወሊድና ንዕኡ ንመስል። እሞ ተቐዳማይ ኣዳም እንታይ ይመስል? ቅድም ዘርዚርናዮ። እዚ ካልኣይ ኣዳም ከታይ ይመስል ኢልና ንሕሰብ። እዚ ቀዳማይ ኣዳም ዶ ቅሬታ እዚ ካልኣይ ኣዳም ዶ ካብ ላዕሊ ዝመፀ ኣብ የማን ኣምላኽ ኣብ ላዕሊ ዘሎ ተመሊሱ ከዓ ንምድሪ ክፈርዳ ዝመፅእ ንጉስ ይመስል። እሱ ከምኡ እዩ። ካብኡ እንተ ተወሊድካ ከንታይ ትመስል? ንኡ ራዛ ናይ ኣቦ ኣሓዛ ቅድም ከም ዝበልናዮ፣ ካብኡ ምስ ተወለድካ ንኡ ትመስል። ተወሳኺ ንሱ እንታይ ይመስል? ጻድቅ። እሞ ንኡ ዝመስል እንተኮይና ኣነ እንታይ ይመስል ኣለኹ? ሕጂ ካብኡ ተወሊደ እንዴ? ጻድቅ። ሃሌሉያ። የሱስ እንታይ ይመስል? ቅዱስ። ወይ ከዓ የሱስ መን እዩ? ቅዱስ። ብክርስቶስ ዳግም እተወልዱ ሰባት ከ እንታይ ይኾኑ? እንታይ ይመስሉ? ንኡ ይመስሉ። እንታይ ይመስሉ? ቅዱሳን። ነቲ ቅዱስ ይመስሉ። እሱ ቅዱስ ድዩ? ንስኻትኩም ከዓ ቅዱሳን ኢኹም። ኣነ ከዓ ቅዱስ እየ። ንሱ ጻድቕ ድዩ? ንስኻ እውን ጻድቕ ኢኻ፣ ንስ እውን ጻድቕ ኢኻ፣ ኣነ ከዓ ጻድቕ እየ። ንሱ ህያው ድዩ? ንስኺ ህያው ኢኺ፣ ንሱ ህያው እዩ። ንስኻ ህያዊ ኢኻ፣ ኣነ ከዓ ህያው እየ። ንሱ ዘለዓለማዊ ድዩ? እወ። ስለዚ ንስኻ ድማ ዘለዓለማዊ ኢኻ። ንስ ከዓ ዘለዓለማዊ ትኺ፣ ኣነ ከዓ ዘለዓለማዊ እየ። ሕጂ ደጊምኩም ስማዕታ ቃል ካብ ላዕሊ እንተ ዘይተወልደ ንመንግስቲ ኣምላኽ ክርእያ ዝኽእል የልቦን እዩ ዝብል
قرم من قست أملاك كتريات قل لي خاصة ملاش كابا خاص بلو سموتك من قست أملاك كتكيد ديها من قست أملاك كتريات قل لي حجي به وقت كلها من قست أملاك تريس بديها تمال سخا هو تقينو زيابيري باركا زيابيري باركي زيابيري باركو هو حكي نسيو بس موت ناطر حيكون هان من قست أملاك نريا حجي من قست أملاك لنا مغنياتو يسوس كريسوس نسو نايز العالم هيوات سلزغاني تا منقست يسوس كريسوس ما حبرو سلزغانت منقست اقزيابير منقست املاخ بمتصب بايت متصني عم اخلكم الله سلزبال يسوس كريسوس سلزب كريسوس مسامنا نام منقستو آتينا لنا اعتونا ايز بلو صحاب كردوس نام منقست فكر ودو اعتونا كأتونا ايكونا نزبل زاقيت آتي خال لغا زاقيت بكريسوس سلز امنكا ام منقست املاخ خاز لغا انا دعم مترن ديزل لغا اوه قناب كريسوس دي خاز لغا اوه مو كريسوس رئيسة ما حبر نسخاسة بالنسقة اخوينك سلزي أعطينا يؤيزو المصحف كردوس أم من قصد يخاز الله نايزو كل مغنياتو كن كابل على سلطة ولد كاي مم من قصد مرقى مال لديو أم من قصد أملاك كم زلغات أم من طغنك مرقى مال لديو ملسا حد صبان دقنا قال مؤمنك مالتي أم من قصد فكور أملاك أم من قصد يسوس كريستوس مرقى مال لديو يلن أمن قست يسوس كريستوس مرقم يلن سبحاتنا أملاخ يخون أمن قست أملاخ مرقم يلن سبحاتنا أملاخ يخون أمن قست أملاخ بغيات يلن سقا يلن قواهي يلن چنكت يلن أبو نبعات يلن أبو حزن يلن أبو طميت يلن أبو مكرا يلن يسوس كريستوس قويتاي سلازين السخا كابل على التولد كاس لزخانكا ناي لعلي نجر ناي سماي نجر مبر ناي تزود قدام مرجع ما بخيل لن كلاي مسني كوري مسك زارب كل قويت أنا يسوس كريستوس كاب ماين منفسن انت زي تولد من قست أملاخ كأتو زغير البونيلو قدمنا من قست أملاخ كريا زغير البونيلو لحرك من قست أملاخ كأتو زغير البون سلازي عم من قست أملاخ زعاتو خميز مسليوم كاب ماين منفسن التولد سبات سلازن السخاء ماين منفشن سلا تولد كا من قست أملاخ تعاتو سبيها نعم من قست أملاخ كمرجمي عاتري أي فالن أدم كوس سلا ترجمة يخاب جنة تسويقو أب جنة كنبر سلا ذيك المرجم أب جنة سلا ذي نبر بس ما هني عزي خاب جنة تسويقو السخاء ناب جنة زي كونس نعم من قست أملاخ كتملس كتعاتو كاب كألكا مرجم حيس كات عاتو يدخلني خا ما هني عاتو أملاخ فتحاول نصادقن سلا زغنة أدم مرجم حيزو أب جنة كنبر كم ذيك السلا زفلته أو تسيوه تمرقم موت نيرو ابزل على ما هو زلو سفرا مرقم من موت نحيس كاخ نبراي كالن موت تخوين خالي سفرو يو تخوين خالي سفرو قلت يوم بحدي نبرني امون السخا من قست املاح كاتو زغل سبي الكا تامن تدا خوينكا كميل كدا مخت اتو الكا مرقم تزلو كاس كميل كاخ اتو الكا اسكمل شلي مرقم دو من قست املاح اتو سلازي حد يخت حزال لك وي مرقم يبلين من قست املاح زات سبيبل وي كان مرقم الله من قست املاح كات زغل سبا يكون كون الكامن كاب قلتي حدا امنت كل وكالو قلتي اي تحاوسني كم زيز بلكم زلخو ادم كاب جن تسوقي غدو تملس اي وي لمن تاع تسوقي غو كاب ام استبل معالتي موت موت غاز بالمرقم سلاز ورسه سلاز بلعه موت مرقم كوينا وسلاز اتوه كاب أملاخ مفلاي مالتي بزي أملاخ مخان سلازي أملاخ منقستي نبر أدام دماء مويتو تفليخ أب أملاخ نبلو مس أملاخ أي نبر أبو دار أخوينو أي تفلي تمرقم يلن مالتي كان متافرد مس أملاخ ينبر نيرو دحر تافرد قنابي على خيل أملاخ كناديو نجمر كجمر كلو نريو مخنياتو أدام كاب أملاخ تفليش لازي نبر نسخة دماء بمخنيات داقم لت عم منقست أملاخ كتاتو تقلي خايب المسحف كردوس عم منقست أملاخ على خاليخة يلكا اول كاملش قالي داغم توليد كاريخا هو كما منفسن توليد كاريخا هو داغم لدت بمركاب كاتراي خا منغست املاخ تاعتو بزي داغم لدت منغست املاخ متاوي قالني تقدم هاي لدت نسب كام منغست املاخ اوتي وي سلازي داغم هاينا منغست املاخ نمتاو داغم هاي كتولد ناي غدنتيو نسي اني نيقوليموس غدي يلو غديو داغم كيتولد كا حدش فطرت كيكونكا متاوي قالني مهنيات مرغم مسخالو مرغم ينسب باريرو حج موت ترغيب مسب مس مرقم خلاق زيخ ملس أملاخ تعيش إنه مرقم تقبل ولي
نمرقم بزاهبو نعم منقصت خاطر دقنا فتصم نمرقم وسيدو كاب عدا قامرقم تشايتو بموت ودو يسوس أصدقو دا أي نسب زأتو نعم منقصت مر بخمو نحرد أنا منقصت أملاخ زأتو قوي نسب كريستوس نخنتو ميتو نخنتو ميتو نخنتو نعم مدر متي نخنتو سب مسيرو معر أملاخ مخانو كم من زع كير أي حديقو خمت سمال كعبارك وسد نخنتو قوي بس مرقم كازو تتقوين أزند حرب عيفال لكم تمل شو خونكم ما مرقم هذا خير لنا ما نحن نسخ من قصة أملاخ زورس ولد أملاخ كون كأخا داقم توليد كأخا سنزي نمرقم كابا خاوس يدور أمبر مس مرقم كخون اللي خامل تاو يكال تزنبر داقي ما نقرأ كا كريستوس نمنتاي عمسكال كموتا دليوه موت يسوس كريستوس عمسكال مرقم كا حكخ كم زي نبرخ قبر كتفوه انت زي كيلو نمنتاي يسوس عمسكال مويتو نتقدم أي سبب كاب جنة زوج أو مرجم ده يكونه. نأخا خير أنا بمنجز زوج توكل زوج صدق ده يكونه. تحنت مرجم كنا نيم تيا. تاخونا نيد ما خاب جنة تعب براتو. حنت صدق ده ما مدحان هم تيا. إذا مدحان زيادة ما أنا منجز تعمل خط توكل لاس. لازم نتخونا نيد أو جيرات تخون بالكلنا تمرجم تعالي مالك. قلتيو بحن صاب حواويسنا كن حزوا أين خيرنا. نعيك رستوس تخوننا كنا نيد بالنان. كنا نيد زي بالنان تخوننا مرجم بالنان يعني بالزلمة. ناي كريستوس تخوينا بحان تقبل صدقي مدحان رخيبنا صديقنا نبلع لنا عبت زماد قزي ناي ولدنا مرقم كهيلورنا لنا خان سق انت دا أخوينا يسوس كريستوس كاب حانتي أبسات رحديو أسرينا دم ودو يسوس كريستوس كاب كل حتيات ينصحنا دو يكون انزب المصحف كدوس فرق قديفو فرقي زحوي دم دي دم يسوس كريستوس كاب مرقم حقي مرقم ولاد دو يعبي سلو يحيل تري روديو مخال لي ابي هو ما مخال مس ابي هو دحان تايم مو قبر كوينو تزع ابي خيد الله تزبز خيد الله زي انس دحان حيدت ين ايلو ديو نمنغست املخاتيوكا ويش تمرقم كاب تصدقو حيلو نغهان نمحيزكا خيد سبحانكو زي حسب مرقم تلكا بغهان نمي خات نبر مغنياتو مرقم كوناني سلا دمصا عفان أنا سام من قست عمل خذ نبرت على الكلام ما مرجم يبليني خاطر أنا نزل لغاس إذا زغلت يو فلا لي خاص معيو هو من قست عمل خذ عاد سب مرجم زي بقول سبيو مرجمو بموت يسوس كريستوس اتفح كله كم مرجم حقي بموت يسوس تعديكو بركة أبراهام زورس سبينا من قست زعاتو قبل على داقم التولد يوم من قست زعاتو بدم يسوس على حتياتن مرجم أنت حس أولن توجد لون سبي من قست عمل خذ عاتو دم يسوس داعي كم مرجم تشايت النمبر صلوتنا تي صلوتنا اكله صلوتنا اكله تا يكون كان مرغمنا انا صادو صاك زاكي توصو حرايخ سالساي كاب سغا تولد سغا يلون نيكوديموس يسوس كريستوس كان منفس التولد خا منفس يو سلازي اتخاب سغا تولد مننت كان سو مرغم حيزو صنيحو سلازي سغاي سغا ها منغست املخا يورسني موتيز نبر سغاي نبر اب جنت زموتا منفس يو الزمن فسي هيوت كي رغبه كي تنسى من قصد عمله قاتو ايكلني بموتو بارت قدام اي مرقم اب من فسي بموت عمتي صنيح سبن عمله هنزفل علي من فسي بموتي اتخال اي برغت صدق عمله بي يسوس كريسوس دما نت موتي زنبر من فسي بي تنسى اي بوس لازي كان من فسي كول لد كلو تو موتي زنبر من فسو هياو يغون ناي سب حقا نعم النتو سبن النتو سب زبلو من النتو من فسي نسي موتي صنيح اب من قصد عمله زاتو نسي إذا سكان أبو حمد نام مريت كملاسي ما حدر نايت منفسي مريت سلزه أنا زخاب سكان أبو مريت سر حسب النتنا أم مريت كملاسي بس عبوا يكون المسحف كده سار بس عبتني حكي أب جنة زموتني حكي من النتك حسب النتك نسو داقم من تزيت وريدي حجي خيتو ولد من قست أملاخ بهوت كنبر عكيلني أم مريت كله خاك ولد خلال لو هوت كسر قالوا لو هوت كسبق خلال لو إزول زلو يسوس كريستوس قد يوزي سلازي زلاغ متولد هي وزر خبنا املخ زغون انا املخ زمسل فصوم املخو من نزلو منفسكا صرويو فصيمو صرويو قدوسيو مغنياتو بكريستوس اندغنا تولد سبس لزغون انا حق سبنتك كان منفس تولد تايلو سغا منفس نيبلن منفسيو مويتز نبر نسيو هيوت كركب زلو نسيو لازم خام منفس مستولدك لمنفسكا خوننو زغل عب تحت مرجع من دجنا خط وزغل هلا المالت منفس كان دجنا أي موتني مالتي بقى توليدي توليدي ويت أخ حيد كان عالم تزي تمليس كمالتي بقى أبيت خان كان دخم برتع بزيك أب سفر أنا نهالو أي نهالو أول سأنهن
نسو رأسو كخحد رأسو كتألم أي كألوني اللي مزحف كدر سبحاتنا عم الله يخون سلازن السغا كام ماين منفسن التولد كا داقم من الدات الزرخب كا بكريستوس حدش فترة حدش سبزغون كا سب سلازغون كا أبزي داقم التولد منفسا ومن النت كا كونانين مرقمن يلبون ياكوب حال عصر شمونته بغور فتراته من انتغن كون إلويو كم فقالو بحك بقال حكي زولدن يبل سلازي بغور فترة أملاكت كون بقال حكي اندقنا تولد كاسب يخا أرأي بيتروس دماء بكاد دماء ملأختو كاد دماء معرف سالة سايكوت ريك سعر بعي كم زيبل اتن زي حلفن زي ركسن زي تسملون أب سمايات تعرني بلكم زلو رستي بنا يسوس كريستوس تنسأي كام موتات ببزح محرتو نهيا وتصفى بحدش زولدنا املاح بغويتانا يسوس كريستوس يبارخ هللويا نزي حلفن زيركسن زي تصملون اب سمات تارني بلكم زلو رستي نزن مركب بنا يسوس كريستوس تنسى اخام موتات ببزح معرته نهيا وتصفى بحدش زولدنا بروح حوي نهيا وتصفى بحدش تولدك زي حلف زيركس زي تصملو اخليلن كبرن كتركب بموتن تنسى ان يسوس كريستوس داغم تولدك السبيخه ابزي مننت كازي مرغم يلن نما نفس كخرج مزقل يلبون مغنياتو كريستوس ناتو غيرو بناتو منفس زولدو مننت سلازلكا يسوس يمسكن تري حق مننت كاد ما منفس كاي اب قدما بيتروس معرف حاده فقد عسران كلتن عسران سلستن دما بهياون نزل عالم بزنبرن قال املح كاب زي طف زري هاليلويا انبر كاب طف ازري ايكونكم من كم بحدش اتولدكم انا النسخ النسخ انتولدنالو مننتنا زي طف زر انبر طف ازري يكونن يزبل زل المصحف القدس نحقين نات عززكم وايبل شعو غبزنا نزي بالله فقر احوات ننفسهم اصري برسول بي نحرجكم بحق طف قريب اغيابير شمون نزل عالم تمسكن يكون يسوع كريستوس غويتاي بار املخ بهياون نزل عالم بزنبرن قال املخ كاب زيت اف زري وليدنا سغا تولد كالون بار كاب زيت اف زري زرخا زيت افي زرخا زيرغمي زرخا زيموتي بهياون نزل عالم بزنبرن نزل عالماوي قال اغزيابهر كاب زيت اف زري تولد كاسبيخا مصحف قدوس كم زيبل عليه كابز حلف سماي مدرن كحلف يقلل سلازي كابز يحلف زل عالم كابز زنبر كابز زل عالماوي هي او قال اغزيابير اتولدكا اتفطركا داغم استولدكا سبسلازوانكا اتزر زي طف سلازوان السغاي طفنيخ اتزر زي ما وسلازوان السغاي تموتنيخ اتزر قدوس سلازوان السغاي قدوس يخ اتزر زي رغم سلازوان السغاي ترغمنيخ كبرنا املاح يكون اتتولدكا لو زري اتناتكا حرق مننت زقوم زري الزر زي هياو زريك على اغزيابير ازي يداغم فطيرك مباركا ابز تفطرك انا وتمسل سلازغونكا انسغا دما نتزر اسلتمسل زي طفيخا نسغا تولدو مولودكا بقا تزر يونا ورس يوم زنو سبحاتنا املاح نزينا يساكا ابراهام مسمصه يساكنا ابراهام مسيل زبلنا ادم نوز مسل ولد وليدو ابراهام اغزيابير دما نوز مسل يساق هيبو يساق انت يمسل ابراهام انت يمسل مفلاتي ابراهام انت يمسل تشوعات خيدان برخه مرعي إذا شو عاد خدام برقة ترينين ملو بملو أبي ساقينان رين نمن تاي ساق ملو بملو نوع مسيل ترى الناس ناتو وراسه قوي نسلا تولد نسخان نسخن أنا ندم أنا من نمسل حجي ملو بملو إن يسوس كريستوس نمسل كميلنا كاب زيت أف زرقي كاب زرق ألو منفسو داق مسلا تولدنا منفسو زرقو أوشتو ألو مسلا زبل زرقو ألو مسلا زبل كالك زيامير زرقو سلا زلكا نسخانت زرقي خاتمسل دكناكو زرقنايو زرقنا اصله زغونو بغلون انا مسلو قداما وتريتو معناتنا منفساو نغري حج زرب زلخ منفساو مننتنا دما زر اسله زلنا زر املخ زي طف زر اسله زلنا بوشط او سبنا نا املخ نمسل سباتينا سبات نزغري يو وصل زي كلو قال نايتنا قدم زفلطو مننتنا خزارو بخول يوم كنسي كون كان نسخه تنا قدم مننت كان ادم زمسل نيرو زنا حج مننت كان ما نتخلى ادم يمسل ني يسوس كريستوس بكريستوس صدقه زر لك سلازي زر خا صدقي فري خاص صادق سلازونه زر خاص صادق سلازونه نسخ خاص صادق خا نسخ قدوس خا نسخ قدس يخي ابز صادق مننتك مرغم يلن يسوع كريستوس غويتاي كريستوس صادق سلازونه كابزر سلازلكا كابزر سلتفطرك زر ازنا اخا خال حديث سب سلازفطرك اتزرتي مرغمن صدقن كبكبكو لايكلنيو مريرن طعمن كفس سايكلنيو طعم ترايو
ስለዚህ እዚ ዘርኢ እዚ ዝወለደካ ስለዚ ኮንካ በዚ ዘርኢ እዚ ተወለድካ ሰብ ስለዚ ኮንካ ንስኻ ዘርኢ ስለዘለካ ካብዚ ዘርኢ እዚ ኢኻ ካበይናይ ዘርኢ ዘርእቲ ቅዱስ ስለዚ ንስኻ ቅዱስ ካበይናይ ዘርኢ ዘርእቲ ጻድቕ ስለዚ ንስኻ ጻድቕ ኢኻ ካብ ዘርእቲ ብሩኽ ስለዚ ኮንካ ንስኻ ብሩኽ እምበር ንጉም ኣይኮንካን ስብሓት ንኣምላኽ ይኹን የሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣሜን ዶ ክሰማዓኩም ዘርኡ ስለዘለካ ዘርኡ ከዓ ጻድቕ ስለዝኾነ ንስኻ ጻድቕ ኢኻ ኢለ እውጀልካ ኣለኹ ካብ ዘርኡ ስለተፈጠርካ ዘርኡ ቅዱስ እዩ እሞ ንስኻ ድማ ቅዱስ ኢኻ ካብ ዘርኡ ስለተወለድካ እዚ ዝወለደካ ዘርኢ ብሩኽ እዩ እሞ ንስኻ ድማ ብሩኽ ኢኻ እምበር ንስኽ ድማ ብርኽቲ ኢኽ እምበር መርገም የብልክን ምኽንያቱ ተወለድካሉ ዘርኢ መርገም ስለ ዘይብሉ መንፈሳዊ ዲኤንኤ ናትካ ቅዱስ እዩ መንፈሳዊ ዲኤንኤ ኻ ጻድቕ እዩ መንፈሳዊ ዲኤንኤ ናትካ ናትኪ ብሩኽ እዩ ስለዚ ኣብዚ ኣይደንቲቲ ኣብዚ መንነት ናይቲ ንኣኻ ዳግም ዝወለደካ ዘርኢ መርገም የልቦን እቲ ዘርኢ ዘርኢ ኢየሱስ ክርስቶስ ዘርኢ ህያው ቃሉ መንፈሱን ስለ ዝኾነ ስለዚ ኣብኡ መርገም ከምዘየሎ ኣፀቢካ እንተ ደኣ ትፈልጥ ኮንካ ኣባኻ ከዓ መርገም ከምዘየሎ ማዕርኡ ኣፀቢካ ፍለጥ ንስኻ ከምኡ ኢኻ ንሕና ከምኡ ኢና ንኡ ከም እንመስል እዚ ንፈልጥ ኣሎና እዩ ዝብል ቃል ኣምላኽ ከምኡ ድማ ኢና እዩ ዝብል ቃል ኣምላኽ ንስኻ ከምቲ ዝፈጠረካ ኢኻ ንስኻ ከምቲ ዝወለደካ ኢኻ ንስኻ ከምቲ ዘድሓነካ ሓድሽ ፍጥረት ዝገበረካ ዘርኢ ከምኡ ኢኻ ስብሓት ንኣምላኽ ይኹን የሱስ ክርስቶስ ጎይታ እዩ